أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب المبعث وبدء الوحي. مانا بۇ ئەۋەتىشنىڭكى بابىدۇر ۋە ۋەھىينىڭكى باشلىنىشىنىڭكى بابىدۇر بۇ دەيدۇ. يەنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكىنىڭكى باشلىنىشى. مانا باشلىنىشتا قانداق باشلانغان، قاچان باشلانغان، قانداق ھالەتلەر بولغان، مانا بۇ. ۋە ۋەھىينىڭكى باشلىنىشى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئارقىلىق ئاللا تائالانىڭكى سۆزى بولغان قۇرئانى كەرىمنىڭكى، يەنى ۋەھىي قىلىنىشى. بۇنىڭكى باشلىنىشى يەنە قاچان، قانداق، قايسى ئايەت باشتا مانا باشلانغان. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە بۇ؟ باب دەيدۇ ئەمدى. ئەمدى بابۇل مەبئەس. مەبئەس دېگەن مەسدەر مىمى، يەنى بەئس مەنىدە. يەنى ئۇنى نېمە قىلىش؟ يەنى ئەۋەتىش، قوزغاش. مەسىلەن، بەئسە يەبئەسۇ بەئس دېگەن، بىر نەرسە بىر يەردە تۇرۇپ قالغان بولسا، ئۇنى، مەسىلەن، قوپتۇرۇپ، ماڭغۇزۇپ، ھەرىكەتكە كەلتۈرگەن بولسا، مانا ئۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى بەئس دەيدۇ ئەمدى. مانا بۇ قەبرىدىن ئىسراپىل ئەلەيھىسسالام ئىككىنچى سۈرنى تارتقان ۋاقتى ئۆزىدە ئىنسانلارنى مانا تىرىلدۈرۈپ، يەنى ھەرىكەتكە كەلتۈرۈپ، قوپتۇرۇشنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ؟ يەنە بەئس، يەۋمۇل بەئس دەيدۇ. بەئسە يەبئەسۇ دېگەن، يەنى ھازىرقى ما يەردىكى، يەنى ئەرسەلە، يەنى رىسالەت قىلىپ، يەنى قوزغاپ ئەچىقىش. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام، نېمە، ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامنى، يەنى ئەلچى قىلىپ، مانا بەكىتىش، يەنى ئەلچى قىلىپ، ئۇنى نېمە قىلىش، ئۇنى ئەۋەتىش، يەنى كىشىلەرگە، ۋە ماۋۇ مەن سىلىگە ئەۋەتكەن ئەلچى بۇ، دەپ ئاشتاقچۇ، بۇنى نېمە قىلىش، ئۇنى قوزغاپ، يەنى نورمال بىر ئىنساندىن، يەنى رەسۇلغا نېمە قىلىپ قوزغاپچۇ ئەچىقىش دېگەن گەپ بولىدۇ. بۇ يەردە ئەمدى بەئس دېگەن ھازىر بىز دېگەندەك، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى پەيغەمبەر بولۇشنى قانداق ۋاقىت ئۆزىدە مانا پەيغەمبەر بولغان. مانا قانچە ياشتا، قانداق ۋاقىتتا پەيغەمبەر بولۇشنىڭ ئالدىدا نېمە ئىشلار بولغان، قانداق ھالەتلەر بولغان بۇ. ئەمدى بەدئۇل ۋەھيى. يەنى بەدەئە يەبدەئۇ دېگەن، باشلىدى دېگەن گەپ، يەنى ئىپتىدا دېگەن مەنىدە. يەنە بىرسى بەدا يەبدۇ دەپ كەلگەن ۋاقىت ئۆزىدە ۋە بەديۇل ياكى بەديىل ۋەھيى. ۋەھيىنىڭكى ئاشكارا بولۇشى دېگەن گەپ. ئۇ ئاشكارا بولۇشى بىلەن باشلىنىشى ھەر ئىككىلىسى ئاساسىي جەھەتتىن ئوخشاش. شۇڭا ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ ئۆزىنىڭ كىتابىنى بەدئىل ۋەھيى دەپ، يەنى ئىپتىدا، يەنى ۋەھيىنىڭكى نېمە قىلىنىشى، باشلىنىشى. يەنى ۋەھيىنىڭكى، يەنى قۇرئانى كەرىمنىڭكى شۇ مانا 114 سۈرىدىن ئىبارەت بولغان، 104 سۈرىمۇ، 114 سۈرىدىن ئىبارەت بولغان مۇشۇ ئايەتنىڭ، يەنى سۈرىنىڭكى، يەنى ئايەت، 6 مىڭ نەچچە يۈز ئايەت، مۇشۇ ئايەتنىڭكى باشلىنىش، يەنى بۇ قانداق بولغان، قايسى ئايەت باشلانغان، ئۇنىڭدىن كېيىن ئۇ قانداق ئىشلار بولغان، ئارقا-ئارقىدىن كەلگەنمۇ يا تۇرۇپ قالغانمۇ، ئىككىنچى قېتىم قايسى ئايەت باشلانغان، مانا بۇ. ئەمدى ۋەھيى. ئەل ۋەھيى دەيدۇ، يەنى ۋەھا يەھى ۋەھيەن دېگەن بۇ گەپنىڭكى ئۆزى، ئەسلى بىر ئادەم يەنە بىر ئادەمگە مەخپىي مۇنداق گەپ قىلغان بولسا، بۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى ۋەھيى دەيدۇ. ئىككىنچى بىر ئادەم ئۇقمايدىغان، يەنى ھازىرقى مۇشۇ تېلېفوندا سۆزلەشكەندەك، مانا بىر ئادەم يەنە بىر ئادەمگە، يەنى ئەتراپىدىكى ئادەم بىلمەيدۇ، ئاۋازنى ئاڭلاپ ئۇ نېمە قىلمىسا. لېكىن بىر سۆزلىشىۋېتىپتۇ دەپ ئۇ تېلېفونغا قاراپ ئۇقىدۇ. لېكىن دېيىلىۋاتقان گەپنىڭكى ئۆزىنى ئادەم نېمە قىلمايدۇ، ئۇقمايدۇ. مانا بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى ۋەھيى دەيمىز. ئەسلى لۇغەت مەنىسى مانا ئۇ. يەنى ۋەھيى قىپتۇ دېگەن مەخپىي بىر ئادەم يەنە بىر ئادەمگە گەپ قىپتۇ دېگەن گەپ. ئەمدى ۋەھيىدىكى شەرئىي مەنىسى بۇ نېمە دېسە، مانا ۋەھيىنىڭكى شەرئىي مەنىسى، مانا جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، يەنى ئاللا تائالا جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئارقىلىق مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى قەلبىگە مانا ئۆزىنىڭكى سۆزى بولغان قۇرئانى كەرىمنىڭكى لەۋزىسى، مەنىسى، مانا ئۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام قەلبىگە نېمە قىلىش، ئۇنى تاشلاش. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قەلبىگىچە ئۇقتۇرۇش. ئۇقتۇرغاندىن كېيىن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇنى ئاندىن كېيىن ئۆزىچە رەسمىي بىر بىلىش دەرىجىدە ۋەھىيكەن دەپ ئۇنى نېمە قىلىش، ئۇنى بىلىش. ئەمدى بۇنى بىلدۈرۈشتە پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاللا تائالا پەيغەمبەرلەرگە ئۆزى بىۋاسىتە، يەنى ئاغزىمۇ ئاغزىغا گەپ قىلىش، مەسىلەن، مۇسا ئەلەيھىسسالامغا ئوخشىغان ۋە ئۇنىڭدىن باشقا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مىراج چىققان ۋاقتىنىڭ ئۆزىدە مۇشۇنداق گەپ قىلغانغا ئوخشىغان بۇ. ياكى بولمايدۇ، بۇنىڭدىن غەيرىي بولغان پەرىشتە ئارقىلىق نېمە قىلىش، ئۇنىڭغا گەپ قىلىش. بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ مانا شۇ گەپ قىلىشنىڭكى ئۆزى مۇشۇ شەكىلدە بولىدۇ. گەپ قىلغان بولغاندىن كېيىن، ئۇ گەپنى چۈشۈرگەن بولغاندىن كېيىن، يەنى قۇرئانى كەرىمنى 23 يىل مۇددەتنىڭكى ئىچىدە ئاللا تائالا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە مانا جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئارقىلىق قۇرئانى كەرىمنىڭكى ھەرپىنى، يەنى لەۋزىسىنى، مەنىسىنى مانا ئاشۇنداق نېمە قىلغان، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا بۇنى نېمە قىلغان، چۈشۈرگەن. چۈشۈرگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام رەسمىي، مانا بۇ ئاللا تائالا تەرىپىدىن چۈشكەن سۆز دەپ ئۇنى نېمە قىلىدۇ، ئۇنى بىلىدۇ. ئەمدى بىلىشتە، مانا شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاش گەپنىڭكى ئۆزىنى، ئۆزى بىۋاسىتە مانا جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن نېمە قىلىدىغان گەپ، ئاڭلايدىغان گەپ. مانا ئاڭلاش ئارقىلىق مانا ئاشتاقچۇ بولىدۇ. ئەمدى بۇنىڭكى يەنە بىر نېمىسى، مانا رۇئيا سالىھە دەيدۇ. يەنى رۇئيا سالىھە دېگەن گەپ، يەنى ياخشى، يەنى سادىق چۈش دېگەن گەپ. يەنى سادىق دېگەن سادىق مەنىسىدە. يەنى ياخشى چۈش دېگەن گەپ، يەنى ئۇ ھېلىقى ئەسكى مۇنداق ھېلىقى نېمە ئەمەس، يەنى ئوبدان چۈشكى ئۇ راستچىل. يەنى ئەمەلىيەتتە بۇ چۈشنىڭكى ئەينى قوپۇپ قالغان ۋاقتىنىڭ ئۆزىدە ئۇ ئىشلارنىڭكى ئۆزىچە بولىدۇ. بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئاشۇ ئۇخلاپ قالغان ۋاقتىدا رۇئياسىدا چۈشىدە كۆرگەن ئاشۇ نەرسىنىڭكى ئۆزىمۇ ئۇ نېمە بولىدۇ، ئۇ ۋەھىي بولىدۇ. شۇڭا پەيغەمبەرلەرنىڭكى كۆرگەن چۈشىنىڭكى ئۆزى بۇ نېمە ئۇ؟ ۋەھىي. ۋەھىي بولغاندىن كېيىن بۇ ۋەھىيگە ئۆزى ۋە ئۇ پەيغەمبەرگە ئەگەشكەن ئۈممەتنىڭكى ئۆزىنىڭكى مانا ئەگىشىشى ئۇ ۋاجىپچۇ بولىدۇ. مانا ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا مانا چۈشىدە كۆرگەنگە ئوخشىغان ۋە ئۇنىڭدىن باشقا پەيغەمبەرلەر ھەم شۇنىڭدەك پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە مانا چۈشىدە ئاشۇنداق ئىشلارنىڭكى بولۇشى دېگەنلىدەك، مۇشۇنىڭ ھەممىسى يەنە ۋەھىينىڭكى نېمىسى ئۇ بىر پارچىسى بولۇپ، شۇ ۋەھىينىڭكى ئۆزىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى قەلبىدە رەسمىي ئاللا تائالا تەرەپتىن كەلدى بۇ دەپ بىلىپ، شۇ ئارقىلىق ئاندىن كېيىن بۇ چۈشنى مانا دەيدۇ، شۇ ئارقىلىق ئاندىن كېيىن ساھابىلەرگە، مانا ئۈممەتكە دەيدۇ، ئۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن ئۈممەتلەرنىڭكى مانا ئەگىشىشى نېمە ئۇنىڭغا ۋاجىپ بولىدۇ. ئەمما بۇ ۋەھىي چۈشكەن ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، يەنى پەيغەمبەرلەر ئاللانى نېمە قىلمايدۇ؟ كۆرمەيدۇ. يەنى كۆرمەي تۇرۇقۇن، بۇ پەيغەمبەرلەرنىڭ ئۆزى بۇنى جەزمەن ئاللا تائالا تەرەپتىن كەلگەن، مانا مۇشۇنداق نېمىدۇر ئۇ، مانا بىر نەرسىدۇر دەپچۇ ئۇنى نېمە قىلىدۇ؟ ئۇنى بىلىدۇ. يەنى بۇ ئىلھام ئەمەس. ئىلھام دېگەن بۇ ھېلىقى پەيغەمبەر بولمىغان كىشىلەرگە، يەنى ئەۋلىيا بولغان كىشىلەرگە نېمە قىلىدۇ؟ ئۇ مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ چۈشىدۇ. ئەمدى چۈشكەن ۋاقىت ئۆزىدە بۇ ئىلھامنىڭكى پەيغەمبەرلەرگە ئاشۇنداق، مۇنداق ئويلاپ، تەپەككۇر قىلىپ، مۇشۇنداق قالغان ۋاقىت ئۆزىدە قەلبىگە ئاشۇنداق ئىلھام قىلىپ چۈشۈشنىڭكى ئۆزى، بۇ نېمىگە، بۇ ئەۋلىيالارنىڭكى ئۆزىگە مۇجەت. ئەمما ئىككىنچى بىر كىشىنىڭكى ئۆزى، ما ئەۋلىيا مۇنداق قىپتىكەن، مۇنداق بوپتىكەن دەپ، ئىككىنچى بىر ئادەمنىڭكى ئۇ ئەۋلىيانىڭ گېپىگە ئەگىشىپ، شۇ بويىچە مۇئامىلە قىلىشنىڭكى ئۆزى بۇ نېمىچۇ ئەمەس. بۇ قالغان ئۈممەتلەرگە دۇرۇسچۇ بولمايدۇ. پەقەت ۋەھىي بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بۇچۇ بولىدۇ ئەمدى. ئەمدى ۋەھىينىڭكى شەكلى مۇشۇنداق، ئاللا تائالانىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئارقىلىق مانا ئاۋازىنى ئاڭلاش ئارقىلىق قەلبىگە مۇشۇنداق بولۇشنىڭكى شەكلى ھەر خىل بولغان تۆۋەندە كېلىدۇ. ئەنە مۇشۇ قوڭغۇراقنىڭكى ئاۋازىغا ئوخشاش كېلىدۇ، يەنە مۇنداق كېلىدۇ دەپ ئاشۇنداقچۇ دەيدۇ ئەمدى. ئەمدى جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى مانا ۋەھىي نېمە قىلغان ۋاقىت ئۆزىدە بۇ پەيغەمبەر، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى نېمە قىلمايدۇ، ئۆزىنىڭكى ئەسلى سۈرىتى ئارقىلىق كۆرمەيدۇ. كۆرمەي، ئاشۇ قەلبىگە نېمە قىلدى؟ بىر ئاۋاز ئاڭلاش ئارقىلىق، مانا ئاللا تائالادىن رەسمىي كېپتۇ بۇ، ئاللانىڭ سۆزى ئىكەن دەپ بىلىدۇ. ئۇندىن كېيىن مانا ئاللا تائالا مۇھەممەد ئەلەيھىسسالام پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قەلبىگە ئۇنى رەسمىي ئۇنتۇلۇپ قالمىغان بىر شەكىلدە ئۇنى مانا بەكىتىدۇ. بەكەتكەندىن كېيىن بۇ ھېچقانداق ۋاقىتىمىزدا بۇ يەنە شەك نېمىسى يوق. شۇڭا بۇنى ئىلمىي زۆرۈرىي. يەنى بۇنىڭكى ئىلىم ئىكەنلىكى مۇتلەق ئۇ نېمە زۆرۈر. ئۇنىڭ ھېچقانداق شۇ كەتمەيدۇ. ئەسلى ئىلىم مانا مۇشۇ دەپ مۇشۇنداق نېمە قىلغان گەپ ئۇنىڭغا چۈشىنىدىغان گەپ. مانا بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى ۋەھىي دەيمىز. ئەمدى مۇشۇ ۋەھىينىڭكى ئۆزى، يەنى شۇ ئۈستۈنكى ئالەم بىلەن مانا بۇ يەر شارىنىڭ ئۈستىدىكى بىر ئىنسان بولغان، يەنى پەيغەمبەر بولغان بىر ئادەمگە نېمە قىلىشى، تۇتۇشى. مانا بۇ يەر شارىدا بولغان ئىنسان نېمە؟ ماددا. ما يۇقىرىدىكى زات بولغان زات ئۇ ماددىچۇ ئەمەس. مانا ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدىكى نېمە قىلىشى، باغلىنىشى. باغلىنىش ئارقىلىق ئاللا تائالا ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، شۇ دەۋرنىڭ ئۆزىدە، قايسى دەۋردە ياشىسا، شۇ پەيغەمبەرلەرنى تاللاپ ئىنسانلارنىڭ ئىچىدىن مېنىڭكى ما رىسالىتىم بولۇشقا يارايدىكەن دەپ، ئۆزى ئەمدى ھەممىنى بىلگەن بولغاندىكىن، ھەم رىسالەت بولۇشى بىلەن بىرلىكتە، يەنى يارايدىكەن دېگەن بىرلىكتە، بۇنىڭ ياردەم بېرىدىغان ئادەملەر، يەنى شۇ زاماندا ياشىغان شۇ پەيغەمبەر بىلەن بىللە، بۇ ياخشى كىشىكەن دېگەندىكىن، مانا شۇ كىشىلەرنى شۇ دەۋردە ياشاش، يەنى شۇنى تاللاش ئارقىلىق بۇ ئاللا تائالا ئۇ كىشىلەرگە نېمە قىلىدۇ؟ ۋەھىينىچۇ پەيغەمبەر قىلىپچۇ ئەۋەتىدۇ. مانا پەيغەمبەر قىلىپ ئەۋەتىش ئارقىلىق بۇ ۋەھىي بىلەن بولىدۇ، شۇ بىلەن تۇتۇشىدۇ. مانا ھەر نەرسىنىڭكى قانداق بولۇشى شۇ ۋەھىي باغلىق. مەسىلەن، قۇرئانى كەرىم ئەينەن ئۆزى نېمە؟ ۋەھىي. بۇ ۋەھىي بولغاندىكى قۇرئانى كەرىمنىڭ ئۇلۇغ بولۇشى، ئۇنىڭدىن باشقا رامىزان ئايىنىڭكى ئۇلۇغ بولۇشى دېگەنلىدەك. مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ پەيغەمبەر بولۇشى شۇنداق. مانا ئىنساندىن يۇقىرى مەرتىۋىدە بولۇشىنىڭكى سەۋەبلىرى، مانا يۇقىرىقى ئالەمدىن، مانا مۇشۇ يەر شارىدا ياشاۋاتقان ئىنسانلارغا بولغان ئالاقە، يەنى ۋەھىيدىن ئىبارەت بولغان، مانا ئاللانىڭكى سۆزى شۇ كىشىگىچۇ نېمە قىلغان؟ چۈشكەن. چۈشكەن شۇ ئېتىباردا ئاندىن كاتتا مۇقەددەسچۇ بولغان ئۇلار. بولمىسا ۋەھىي بولمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمىسى يوق، ھېچقانداق بىر نېمە يوق. شۇنىڭدەك، مانا بۇ پۈتۈن ئىنسانلارنىڭكى مانا كاتتا بولۇشى، ئۇلۇغ بولۇشى پەرىشتىلەردىن مۇشۇ سەۋەبتىنچۇ بولغان. بۇ ۋەھىي ئاجايىپ بىر ئادەمنىڭكى نېمىسى قىلمايدىغان ئاجايىپ بىر مۇھىم بىر ئىش ئەمدى. بىرىنچى پەسىل. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دېدى ئىبن ئابباس. مانا ئېبىرىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى 40 يىلدا، 40 يىل بولغان ۋاقتىمىزدا. لأربعين سنة دېگەن لام تەۋكىد. يەنى 40 يىل بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنى نېمە قىلغان؟ 40 ياش كىرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر قىلىپچۇ ئەۋەتكەن. ئەۋەتكەندىن كېيىن 40 ياش، دەل 40 ياش كىرگەن ۋاقتى پەيغەمبەر بولغان. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام تۇغقان مەككىدە 13 يىل. 13 يىل تۇغقان. مانا ھالەتتىكى ۋەھىي قىلىنىدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۈچۈن ۋەھىي قىلىنغان ھالەتتە 13 يىل مەككىدە چۇ تۇغقان. ئاندىن كېيىن بۇيرۇلغان پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى ھىجرەت قىلىشقا. يەنى مەككىنى تەرك ئېتىپ، مەدىنەگە نېمە قىلىشقا، بېرىشقا نېمە قىلغان، بۇيرۇلغان. يەنى ھىجرەت قىلىشنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆز ئىختىيارى بىلەن چۇ بولمىغان. بۇ ئاللا تائالانىڭكى ئەمر پەرمانلىرى بىلەن چۇ بولغان. شۇنىڭ بىلەن ھىجرەت قىلدى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەككىدىن مەدىنىگە نېمە قىلدى؟ ھىجرەت چۇ قىلدى. مانا مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلدى. ئەمدى تۇغدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇ مەدىنەمدە ھىجرەت قىلىنغان، شۇ ھىجرەت مەدىنەمدە 10 يىل تۇردى. يەنى 23 يىل پەيغەمبەرلىكچۇ بولغان. ۋە ئۆلۈپ كەتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. ۋاھالۇكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم 63 ياشنىڭكى بالىسى ئىدى. مۇتتەپەقۇن ئەلەيھ. مانا مۇشۇ ئاساس. مانا مۇشۇ ئاساس. ۋە ئۇنىڭدىن باشقا تۆۋەنكى يىلدىمۇ كېلىدۇ. يەنى بىز ھازىر قوللىنىۋاتقان مىلادىي يىلنىڭكى نېمىسى بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا 610-يىلى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ پەيغەمبەرچۇ بولغان. يەنى ۋەھىيچۇ كەلگەن. يەنى 610-يىلى، 570-يىلى تۇغۇلغان. 570-يىلى تۇغۇلغاندىن كېيىن، 610-يىلنىڭكى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پەيغەمبەر بولۇپ، مانا 610-يىل بولغاندىن كېيىن، 623-يىلى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مەككىدىن مەدىنىگىچۇ ھىجرەتچۇ قىلغان. يەنى مۇشۇنداق تەخمىن ئەمدى. مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم 623-يىلى مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلغاندىن كېيىن، مانا 633-يىل. يەنى بۇ ئازراق، يا 34، يا 32، 34 مۇشۇ ئەتراپىدا نېمە قىلىدۇ؟ 634 يا 33-يىلى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا نېمە قىلغان؟ ئۇ يەردە ۋاپاتچۇ بولغان. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام 623-يىلى مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلغاندىن كېيىن، مانا 10 يىل مەدىنەدە تۇرغاندىن كېيىن، يەنى دېمەك، 633-يىلى مانا شۇ 10 يىل مەدىنەدە شۇ تۇرغان. بۇ ھازىرقى مىلادىي تەقۋىم بويىچە مۇشۇنداقچۇ بەكىتىلدى. ئەمدى بۇنىڭدا ئاي كۈندە ئازراق بىر ئىختىلاپ بار. بۇ ھەم مانىدىمۇ ھېلىقى، بىر ئازراق ئوخشىمايدىغان بىر نەرسە بولۇشى مۇمكىن. ئەڭ ئاساس ھازىر بىزنىڭكى مۇشۇ ھىجرىي، يەنى دەۋاتقان مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى 40 ياشقا كىرگەن ۋاقىتتا پەيغەمبەر بولۇش، 10 يىل مەككىدە تۇرۇش، 10 يىل مەدىنەدە تۇرۇش دېگەن بۇ ئاساس. مانا ھەممە ئاساسەن مۇشۇنى شۇ قارايدۇ. ۋىنا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئىبن ئابباس، تۇردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەككىدە 15 يىل دەيدۇ. 15 يىل تۇردى. ھالىتىكى ئاڭلايدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاۋازىنى. يەنى ۋەھىي كەلگەن جىبرىئىل ئەلەيھىسسالامنىڭكى ئاۋازىنى نېمە قىلىدۇ؟ ئارايدۇ. نېمە قىلىدۇ؟ ئاڭلايدۇ. ۋە كۆردى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر نۇرنى، كۆردى 7 يىل. 7 يىل نۇرنىچۇ كۆردى. ۋە كۆرمەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ھېچقانداق بىر شەيئىنى، نېمە قىلىدۇ؟ يەنە، نۇرنى، كۆرۈپ ۋە ھېچقانداق بىر شەيئىنى 8 يىل كۆرمەيدۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام 7 يىل مۇشۇ، ئاۋاز ئاڭلاش، ئاندىن كېيىن نۇرنىڭكى مۇشۇنداق ئاپئايدىن بىر نۇرنى كېلىش ئارقىلىق كېچىدە ئۇنىڭكى ئۆزىدىمۇ مۇشۇنداق بىر ھالەت بولىدىكەن. 8 يىل پەيغەمبەر ئەلەيھىسسالامغا نېمە قىلىنىدۇ؟ ۋەھىيچۇ قىلىنىدۇ. مانا مۇشۇنداق نېمە قىلغان، تۇغان. تۇغان پەيغەمبەر ئەلەيھىسسالام مەدىنەدە 10 يىل. ۋاپات تاپتۇرۇلغان پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋالۇكى ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام 65 يىل ئىدى، دەيدۇ ئەمدى. بۇ مۇتتەپەقۇن ئەلەيھ. بۇمۇ نېمە؟ ئىمام بۇخارىي ۋە ئىمام مۇسلىم رىۋايەت قىلغان ھەدىس. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مەككىدە 15 يىل تۇردى دېگەن گەپنىڭكى ئۆزى شۇ يىلنىڭكى ھېلىقى باشلىنىشى بىلەن، تۈگەنچە يىلنىڭكى ئۆزىنى، تېخى ئۇ يىلنىڭكى ئۆزى كامىل بولماي تۇرۇپ، باشلىنىش يىلنىڭكى ئۆزى كامىل بولماي تۇرۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە 2 يىلنى، مانا ئۇ چاغدا قوشقان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ 15 يىل بولىدۇ. 15 يىل بولغاندىن كېيىن، ئىبن ئابباس رەھمەتۇللا رازىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆزىنىڭكى مۇشۇ ھېساباتقا ئاساسەن، مانا باشقا بىر، نېمىنىڭكى قېشىدا، شاگىرتلىرىنىڭ قېشىدا، مۇشۇنى ھېسابلاپ 15 يىل تۇردى دەپ بەرگەن. بولمىسا بۇ ھېلىقى يىلنىڭكى ئۆزىدىن ما يىلنى باشلىساق، مانىڭدا 1 يىل بولىدۇ. مەسىلەن، بىر دېسە، بىرنىڭ ئىككى بولۇشى ئۈچۈن ئارىلىق نەرسە توشۇشى كېرەك. توشقان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن بىر تامام بولغان ئىككىگە كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە. ئىككى بىر تامام بولىدۇ. بۇ ئىبن ئابباس رەھمەتۇللا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ 10نى، يەنى ما يەردە ما يىلنىڭ باشلىنىشى دېگەن مۇشۇ يىلنىڭكى ئۆزىنى باشلىغان ۋاقتىدا ما بىر، ما ئىككى بولىدىغان گەپ. ما ئارىلىقتىكى كۇسۇر نېمە بار، ما توشمايدۇ، ما بىر بولۇشقا ما بېشىدىن ما توشۇش كېرەك. بۇنى، ھېسابلاپ، ئاندىن كېيىن توشمىسىمۇ، ئاندىن كېيىن بۇنى ھېسابلىغان گەپ. ما ئاخىرىدىكى مانا يىل، توشۇش كېرەك. شۇنداق، مەسىلەن، 13 يىل بولۇش ئاماناملا، شۇنداقلا پەيغەمبەر ئەلەيھىسسالام، 13 يىل توش دېگەن گەپ. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ 13 يىل شۇنداق كىرىش ئاماناملا توشماي تۇرۇپلا، يىلنى، ياندىكى يىلنى قوشقاندىكى شۇ بىلەن ئىككى، 13، 15 بولىدۇ. مانى ھېسابلىغانچۇ گەپ بولغان بولىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاۋازىنى ئاڭلايتتى يەنى. رەسمىي جىبرىئىل ئەلەيھىسسالامنىڭ ئاۋازى ماۋۇ، ئاللا، مېنىڭ ئاللانىڭ سۆزى مۇشۇنداق كەلدى دەپ ئۇنى مۇئەييەن جەزمەن قىلىپ مۇشۇنداقچۇ نېمە قىلدى، ئوقۇدى. شۇنىڭدەك مېنىڭ نۇر، كەلدى، چۈنكى ئۇ، پەرىشتەنىڭ ئۆزى نۇردىن نېمە قىلغان، يارىتىلغان ھەم نۇر، بۇنىچۇ كۆردى. 7 يىل دەيدۇ. ۋە ھېچقانداق بىر شەيئىنى، كۆرمەيتتى دەيدۇ. مانا 7 يىل، نۇرنى كۆردى ۋە ھېچقانداق بىر شەيئىنى، نېمە قىلمايتتى، كۆرمەيتتى. 8 يىل ئاشۇ ئەتراپىدا ئۇنىڭغا مانا ۋەھىيچۇ قىلىنىدىكەن. ئەمدى مەدىنەمدە 10 يىل تۇردى. بۇ توغرا بولدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام 60 يىل، مانا 65 يىل دېدى. ئاۋۇ يەردىكىدەك پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى تۇغۇلغان ئاش بىرىنچى نېمىسىنى تارتىپ، مانا ئارتۇق توشماي تۇرۇپ، ئۇنى ئىككى دەپ ھېسابلاپ. ئاندىن كېيىن ئاخىرى 63 يىل كەلگەن ۋاقتىدا، 63 يىلدىكى، مەسىلەن، 64-يىلى كېلىپ بولغۇچە، 64-كېلىپ بولغۇچە، شۇ ئارىلىقتا بولغان كىچىككىنە قوشۇلغان كۇسۇرات دەيدۇ. ئانىمۇ قوشۇپلا ئاندىكى 60 يىلچۇ دەۋاتقان. يەنى ئاساس ماھىيەتتە 63 يىل بولىدۇ ئەمدى. يەنە ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، ئەنەس ۋاپات تاپتۇردى. ئاللا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى ئاللا تائالا 60 ياشنىڭكى بېشىدا دەيدۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام 60 ياشنىڭ بېشىغا كىرگەن ۋاقتىنىڭ ئۆزىدە مانا نېمە قىلغان؟ مانا، ئاللا تائالا ۋاپات تاپتۇرغان. يەنى 60 ياشنىڭ بېشىدىكى ئاۋۇ، يەنى 61، 62، 63. يەنى باش تەرىپى دېگەن گەپ. باش تەرىپى نېمە دېگەن گەپ؟ يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن، يەنى 63 يىل دېگەن گەپ بولىدۇ. يەنە ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، ئەنەس قەبز قىلىندى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى، ۋاھالەنكى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا 63 ياش ئىدى. ۋە ئەبۇ بەكىرنى قەبز قىلىندى. ۋاھالەنكى ئۇ ئەبۇ بەكىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ يەنى 60 ياش، 63 ياش ئىدى. ۋە ئۆمەر رەزىياللاھۇ تائالا قەبز قىلىندى. ۋاھالەنكى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمۇ مانا، 63 ياش ئىدى دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رەھمەتۇللاھى ئەلەيھى رىۋايەت قىلدى. ۋە دېدى، مۇھەممەد بىن ئىسمائىل بۇخارىي. مانا 63 ياش، مانا دېگىنى ناھايىتى جىق دەيدۇ ئەمدى. 60 ياش يا 62 ياش، 65 ياش دېگىنى بۇ ئاز. ئەمما 63 ياش دېگىنى ساھابىلەرنىڭكى مۇشۇنداق رىۋايەت قىلغان بۇ ھەدىسلەر ناھايىتى جىق. ئانداق بولغاندىكىن، ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالامدىكى بىز مانا ھازىر ھەممە ئادەم بىلگەندەك 63 ياشقا كىرىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپاتچۇ بولغان. ئەمدى بۇ يەردە ئەبۇ بەكرى ۋە ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ ئىككىسىنىڭكى بۇ 63 ياشقا كىرگەن ۋاقىتنىڭكى ئۆزىدە، بۇ يەردە نېمە بولغان؟ ۋاپاتچۇ بولغان. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام 63 ياشقا كىرىپ، ۋاپات بولغاندىن كېيىن، دېمەك، شۇ ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن 2.5 ياش ئەتراپىدا، كىچىككەن. كىچىك دېگەن بۇ گەپ بولىدۇ، يەنى 3 ياش ئەتراپىدا. چۈنكى ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ 2.5 يىل خىلاپەتتە تۇرۇپ، 2.5 يىل ئەتراپىدا ئاندىن كېيىن ۋاپات بولغان. دېمەك، 63 ياش كىرگەن ۋاقتىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا بۇ 61 ياش، 61.5 ياش، 60.5 ياش، ئاشۇ ئەتراپىدا مانا بولىدۇ دېگەنچۇ گەپ بولىدۇ. ئەمدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا ئۆزىنىڭكى خىلاپەت نېمىسىدە 12 يىل مۇشۇنداق تۇرغان. يەنى 10 يىل. تۇرغاندىن كېيىن، دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋاپات بولغان ۋاقتى ئۆزىدە ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ 50 ياش، يەنى 52، 53 ياش ئەتراپىدا ئىدى. يەنى 10 ياش ئەتراپىدا، يەنى 10، 12 ياش ئەتراپىدا كىچىككەن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئائىشە. بىر نېمىسىكى، بىرىنچىسىكى، يەنى دەسلەپتە، بىر نېمىسىنىڭكى دەسلىپىدىكى باشلاندى ئۇ نەرسىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. مانا باشلانغان نەرسىنىڭكى بىرىنچىسى، يەنى دەسلىپى نېمىدىن بولغان؟ رۇئيايى، ۋەھىي، ۋەھىيدىن. يەنى ۋەھىيدىن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە باشلانغان نەرسىنىڭ بىرىنچىسى نېمە بولغان؟ رۇئيا سادىق بولغان چۈشىدە. يەنى بىر رۇئياكى سادىق ئىدى ئۇ رۇئيا چۈشىدە. يەنى ئۇ رۇئياكى ئۇ چۈشى، ئەسلى فىننەۋم دېگەن رۇئيا دېگەن گەپنىڭ ئۆزى چۈشىدە كۆرىدۇ، ئۇيقۇدا. ئۇيقۇدا كۆرسىمۇ، ما يەردە فىننەۋم دېگەن گەپنىڭكى ئۆزى، فىننەۋم دېيىشنىڭ ئۆزى رۇئيانىڭ ئۆزى نېمە قىلىش، ئۇ يەردە تەكىتلەش. يەنى بۇ يەردە رۇئيانىڭ ئۆزى بار، كۈندۈز ئۇخلاپ قالغان نېمە ئەمەس. يەنى كېچىدىكى بىر نېمە بولغان، كېچىدىكى ئۇخلىغان ۋاقتىنىڭ ئۆزىدە كۆرىدىغان بىر چۈشى بار. مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ بولغان. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا مانا ۋەھىينىڭكى بىرىنچىسى بولۇپ، ئەڭ دەسلەپتە نېمىدە كۆرگەن؟ چۈشىدە ياخشى چۈشنى شۇ كۆردى. يەنى سادىق چۈش. ئۇ سادىق چۈشنىڭكى ئۆزى، شۇ كۆرگەن چۈشنىڭ ئۆزى ئەتىسى ئەتىگەندە، يەنى ئەتىسى شۇ چۈشكەن كۆرگىنىڭىز ئەينى بولىدۇ. ئەينى بولغاندىن كېيىن شۇ ئارقىلىق ئاندىن كېيىن مۇشۇ يەردىن بۇ ۋەھىينىڭكى بىر قىسمى. شۇ يەردىن شۇ باشلانغان. ئانداق بولغاندىن كېيىن چۈشىدە مۇشۇنداق بىر نەرسە كۆرۈۋېرىپ، ئەمەلىيەتتە مۇشۇنداق بولغاندىن كېيىن شۇ ئارقىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالام، چۈشىدە كۆرگەن، يەنى روھىي دۇنيادا كۆرگەن بىر نەرسىنىڭكى ئۆزى بۇ ھەقكەن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مۇشۇنداق بىر مەلۇماتنى نېمە قىلىش، شۇ ئۆگىتىش. يەنى كۆندۈرۈش شۇ قىلىش ئارقىلىق. بەرتى پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆرمەيتتى ھېچقانداق بىر چۈشنى. مەگەر بولسا كېلىتتى بۇ چۈش، مانا ئەتىگەننىڭكى يورۇققا ئوخشاش. پەرق، يەنى نۇرغا ئوخشاش. يەنى ئەتىگەندىكى ۋاقىتتىكى ئاشۇ نۇرغا ئوخشاش ئاپئاق، يەنى شۇنداقچۇ كېلىتتى. يەنى ئەتىگەن ۋاقتىدىكى مۇشۇ ئايدىڭ نۇرغا ئوخشاش دېگىنى شۇ چۈشنىڭكى ئۆزى قانداقكى ئەتىگەن ۋاقىتنىڭ ئۆزىدە نۇر، تاڭ ئاتقان ۋاقىتنىڭ ئۆزىدە نەرسە كېرەكنىڭكى قانداق ئىكەنلىكى بىلىنگەندەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ كۆرگەن چۈشنىڭكى ئۆزىنى ئەتىگەندە ئاشۇ ئاپئاق ئايدىڭ بولغاندەك ھەممە نەرسە ئوپئوچۇق ئاشۇ كۆرگەن چۈشلەر ئەينەن ئاشتاقچۇ بولىتتى دەيدۇ ئەمدى. مۇشۇنداقچۇ بولاتتى. ئاندىن كېيىن دوستۇلدى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە خالانى، يەنى ئايرىم ياشاشنى. يەنى خەققە ئارىلاشماي، ئۆزى ئايرىم بىر يەردە تۇرۇپ، مۇشۇنداق قىلىشنىچۇ، مانا ئۇ ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالامچۇ ياخشىچۇ كۆرۈلگەن. ئۆزى ئاپتوماتىك ھالەتتە خەقتىن ئايرىلىپ، ئايرىم بىر يەردە ياشاشنىچۇ ياخشى كۆرۈپ قالغان. يەنى ئاللا تائالا شۇنداقچۇ قىلغان. ۋە بىرتى. دەيدۇ. ۋە بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم خالىي بولىتتى مېنى غارى ھىرادا. يەنى ھىرا دېگەن ئاشۇ تاغنىڭكى نېمىسىدە، ئۆڭكۈرىدە. مانا شۇ ھىرا دېگەن تاغنىڭكى ئۆڭكۈرى. ھازىر ئەمدى ئۇ يەرنىڭكى ئۆزىنى بىز بىلىمىز. مۇشۇ كەبىنىڭكى شەرق جەنۇب تەرىپىگە توغرا كېلىدۇ. ھەييۇل ھىجرە دەپ ئاشۇ يەردە بىر مەنە بار. مانا ئۇ تاغنىڭ ئىسمى نېمە؟ جەبەلۇن نۇر. نۇر تېغى دەيمىز. نۇر تېغى دەپ ئاتىلىدۇ. چۈنكى ۋەھىي ئاشۇ تۇنجى قېتىم ئاشۇ چۈشكەندىكىن شۇڭا نۇر تېغى دەپ ئاتىلىدۇ. بۇ تاغنىڭكى ئىسمى نېمە؟ جەبەلۇن نۇر. شۇ يەردىكى بولغان بىر غار باركەن. ئەمدى غار دېگەن نېمە؟ ئۆڭكۈر. ئەمدى كەھپىمۇ دەيدۇ، كەھپىمۇ ئۆڭكۈر دېگەن گەپ. كەھپى دېگەن بىر قەدەر چوڭراق ئۆيدەك مۇنداق بولغان نەرسىنىڭكى ئۆزىنى كەھپى دەيدۇ. غار دېگەن غىران جەمئىسى. غار دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ ھېلىقى كىچىك-كىچىك، ھېلىقى ئۆيدىنمۇ كىچىك، مۇنداق بىر ئويماتتەك بىر نەرسىنىڭكى ئۆزىنى تاغنىڭكى ئاشۇ بېقىنلىرىدا، شۇ تاغنىڭكى ئۆزىنىڭكى ئاشۇ تاغنىڭكى ئۆزىگە مۇشۇنداق ھېلىقى ئىنسانلار مۇنداق ئويۇپ مۇنداق قىلغان يا ئۆزلۈكىدىن بولغان كىچىك-كىچىك ئاشۇنداق ئۆيلەرنىڭ ئۆزىنى غار دەيدۇ ئەرەبچىدە. ئەمدى ھىرا دېگەن، ھىرا دېگەن ئاشۇ يەردىكى تاغنىڭكى نېمىسى ئۇ ئىسمى. يەنى ھىرائۇن دەيدۇ، ھىرا دەپ، بىغار ھىرا دەپ ئۇ چاغدا غەيرىمۇنسىرىپ قىلساقمۇ بولىدۇ، ئەلەم بولغان بولغاندىكىن. ئەمدى تەنىس مەنىۋى. ئانداق بولغاندىكىن بۇنىڭدا ھىرا دېگەن تاغنىڭكى ئۆڭكۈرىدە خالىي بولدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. يەنى يالغۇز ئاشۇ كېتىدۇ. ئەمدى شۇ مەككە بىلەن، يەنى كەبە بىلەن شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆيى ئاشۇ ئەتراپتا ئەنە. بۇنىڭكى ئارىلىقى ھەممىمىزگە مەلۇم، ئەنە ھەرەمگە بارغاندىن كېيىن يا كۆرگەندىن كېيىن كۆرىمىز. ئاشۇ ھېلىقى نېمە تەرەپتە، ھىجرە 3-4 كىلومېتىر ئەتراپىغا كېلىدۇ ئەمدى. مانا ئاشۇ غار ھىرانىڭكى، يەنى ھىرا دېگەن تاغنىڭكى ئۆڭكۈرىدە يالغۇز ئاشۇ قىلدى. فيتحنث فيه. مانا نېمە ئىش قىلدى دېسە، تەپسىلى شۇ. مانا ئىبادەت قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇ غارى ھىرادا ئىبادەت شۇ قىلدى. مانا بۇ تەھەننۇس دېگەن نېمە ئۇ دېسە، تەھەننۇس تەئەببۇد. يەنى ئىبادەت قىلدى دېگەن گەپ. ئەللەيالىيە، ئۇ نېمە؟ مەپئۇل زەرب. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ غارى ھىرادا مانا ئىبادەت قىلدى بىر قانچە كېچە. بىر قانچە كېچىدە ئىبادەتچۇ قىلدى. كى ئۇ نېمىنىڭكى ئىگىسى ئىدى؟ ساننىڭ ئىگىسى ئىدى. يەنى داۋاملىق ئەمەستى. بىر قانچە كېچە ئاشۇ، يەنى كېچە دېگەن كۈندۈز تۇرمايدۇ دېمەكچى ئەمەس. يەنى كېچىدە تۇردى دېگەن گەپنىڭ ئۆزى، ئۇ يەردىكى ئاشۇ كۈندۈزمۇ كېچىدەك ناھايىتى ئادەم بىلەن ئارىلاشماي، ئاشۇنداقچۇ قىلىپ، ئىبادەت قىلىپ، تەپەككۇر قىلىپ، مۇشۇنداق ئويلىنىپ، مۇشۇنداق بىر ھالەتچۇ شەكىللەنگەن. مانا بىر قانچە كېچە تۇردى، شۇنىڭدىكى يانغاي پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئەھلىگە. ئۆزىنىڭ بالا-ۋاقىغا يېنىشنىڭكى ئالدىدا شۇ غارى ھىرادا بىر قانچە كېچىچۇ تۇردى. مانا ئاپتوماتىك ھالەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزلۈكىدىن يا بىر خالىي جاينى چۇ نېمە قىلىپ قالغان، ئۇ چاغنىڭ ئۆزىدە دوستلىشىپ قالغان. مانا مۇشۇنداق خالىيچۇ بولغان. ۋە ئوزۇق ئالدى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنىڭ ئۈچۈن، شۇ بىر قانچە كېچە ئۈچۈنچۇ ئۆزىنىڭكى ئائىلىسىدىن يېمەك، ئىچمەك، بىر نەرسە كېرەكنىچۇ ئېلىۋالاتتى. ئاندىن كېيىن مۇشۇنداق بولدى، بولدى. ئاندىن كېيىن داۋام مۇشۇنداق بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن قايتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام خەدىچەمگە. يەنە بىر قانچە قېتىم ئاشۇنداق ئېلىۋالغاندىن كېيىن، ئۇ تۈگىگەندىن كېيىن يەنە خەتىجەنى قېشىغا چىقىۋاتتى. ئۇنىڭدىن كېيىن يەنە ئوزۇق ئالدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. شۇ يۇقىرىقى قانچە كېچە تۇرماقچى بولسا، ئاشۇنىڭغا ئوخشايدىغان مانا ئاشۇ ئوزۇقنىچۇ ئېلىۋالدى، يەتكۈدەك، يەپ ئىچكۈدەك، سۇ، بىر نەرسە كېرەكنى. ھەتتاكى كەلدى، مۇشۇنداق تۇرۇۋېرىپ، بۇ داۋاملاشقان بىر قانچە قېتىم. ھەتتاكى مانا كەلدى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ھەق. يەنى ھەق نېمە ئۇ؟ ۋەھىي. قۇرئانى كەرىمدىن ئىبارەت بولغان ھەق كەلگەنكى، ئۇ نېمە ئىدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ھىرانىڭ تېغىدا ئىدى. شۇنىڭ بىلەن كەلدى، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا پەرىشتە كەلدى. يەنى نېمە ئۇ؟ جىبرىئىل ئەلەيھىسسالام كەلدى. جىبرىئىل ئەلەيھىسسالام كېلىپ دېدىكى، «اقرأ» دېدى. «ئوقۇ» دېدى. ئەمدى بۇ «ئوقۇ» دېگەن گەپنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى بىر ئاۋازچۇ ئاڭلىغان. ئاڭلىغاندىكى شۇ ۋاقىت ئۆزىدە يالغۇز ئاشۇنداق داۋاملىق تۇرۇش، بۇ يەردە ئىبادەت قىلىشنىڭ ئۆزى قانداق ئىبادەت قىلدى دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ ۋاقىت ئۆزىدە غارى ھىرادا تەپەككۇر قىلىپ، زىكىر تەسبىھ ئېيتىپ، ھەم مۇشۇنداق قىلغان. ھەم ئۇنىڭدىن باشقا ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى دىنىنىڭكى قالدۇقلىرىغۇ، مانا ئەسلى ھەنىپىي دىنى بولغان ئىبراھىم ئەلەيھىسسالام دىنىنىڭ قالدۇقىچۇ ئازراق بولسىمۇ شۇ چاغدا بارتى. يەنى بەزى ئۆلىمالار شۇ دىنغا ئاساسەن مۇشۇنداق ئىبادەت قىلىپ، زىكىر تەسبىھ قىلىپ شۇ ئۆتكەن. دەيدىغان بەزىلەر ياق، زىكىر تەسبىھ قىلىپ، مانا شۇ ئويلىنىپ، كائىنات، پۈتۈن نەرسىنى ھەممىنى ئويلىنىپ، تەپەككۇر قىلىپ، مۇشۇنداق بىر ئىشلار قىلغان. چۈنكى تەپەككۇر قىلىشقا بۇ ئەڭ مۇۋاپىق جاي قانداق جاي بولىدۇ؟ مانا بۇ ئەڭ مۇۋاپىق جاي خالىي جاي بولىدۇ. چۈنكى تەپەككۇر قىلىشقا كۆزدە كۆرگەن، قۇلاقتا ئاڭلىغان، بۇنداق بىر ئەھۋال بولغان ۋاقىتتا بىر ئادەمنىڭ تەپەككۇر قىلىپ ئويلىنىشتىكى ئۆزى بۇ ئوبدان تەسىرچۇ قىلمايدۇ. شۇڭا ئۇ قۇلاقتا ئاڭلاپ، كۆز كۆرگەن ئادەملەرنىڭ ئۆزى ھەرقانچە بىر نەرسە كۆرۈپ نېقىپ كەتسىمۇ، لېكىن ئۇنى ئويلاپ، تەپەككۇر قىلىپ، ئۇنى ئانالىز قىلىشقا ئۇ ئادەمنىڭكى ۋاقتى قالماي، ئاشتاق بولسا ئۇ جاھىل بولىدۇ. يەنى ھازىرقى دەۋردىكىدەك. ھازىرقى دەۋردىكىدەك ئوقۇيمەن، ئوقۇيمەن دەيدۇ. لېكىن بۇ ئىنسانلارنىڭكى ئۆزى، ھازىرقى دەۋرنىڭ ئۆزىگە قاراپ باقساق، ئىلىم، ئوقۇغان ئىلمى بەك جىق، ھەم بىلگەن نەرسە جىق. لېكىن ئۇنى قارىتا ئەقلىي تەرەپتىن بولغان، بۇ ئەقىلنى ھەرىكەتلەندۈرۈشتىن ئىبارەت بۇ نەرسىنى قىلمىغاندىكىن، شۇڭا ھەممە نەرسە ئوچۇقۇپ كەتسىمۇ، يەنە ئادەمنىڭكى ئۆزىگە قاراپ باقساق، جاھىل. مۇشتاق. ئەمما ئۇ ئادەمنىڭ ئۆزى بىر كۆز كۆرمەيدىغان، قۇلاق ئاڭلىمايدىغان بىر نەرسە كېرەكنىڭكى ئۆزىنى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بىر يەرگە كەلسە، ئۇ چاغدا رەسمىي تەپەككۇر قىلىپ، ئويلىنىپ، خىيال قىلىپ، يەنى خىيال ھېلىقى ئەمەلگە ئاشمايدىغان ئەمەس، رەسمىي ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەنە ئەقىلچۇ شۇ چاغدا ئىشلەيدۇ. شۇڭا يازغۇچى ۋە ئۇنىڭدىن باشقا مۇتەپەككۇر، چوڭ ئالىملارنىڭكى ئۆزىمۇ مۇشۇ ئايرىم ئۆيدە ياشاپ تۇرۇپ، ئاندىن كېيىن پىكرى مانا ئىشقا سېلىش ئارقىلىق ئاندىن كېيىن بىر نەرسە چىقىرىدۇ. بۇ ئەمدى. شۇنىڭ بىلەن مۇشۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاندىكى پەرىشتە مانا نېمە كەلگەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا جىبرىئىل ئەلەيھىسسالامچۇ كېلىپ دېگەنكى، «ئوقۇ» دېدى. «ئوقۇ» دېگەندىن كېيىن، يەنى ئوقۇش ئىشىنى نېمە قىلغىن سەن؟ باشلا دېگەن نېمە بولىدۇ؟ ئەمدى گەپچۇ بولىدۇ. يەنى «ئوقۇ» دېگەن. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى يەنە بىر نېمىسىدە، مۇشۇ غارى ھىرادا ئاشتاق تۇردى دېگەن گەپنىڭ ئۆزى مۇشۇ رامزاندا مۇشتاقچۇ ئىدى دەيدۇ. چۈنكى ۋەھىينىڭكى باشلىنىشى رامزاندا بولغان. بۇنى قارىتا شۇ قۇرئانى كەرىمدىكى «إنا أنزلناه في ليلة القدر» دېگەن گەپنىڭكى ئۆزى، بىز شۇ قۇرئانى كەرىمنىڭكى مانا باشلىنىشىنى بىز لەيلەتۇل قەدىر. لەيلەتۇل قەدىر دېگەن نېمە؟ رامزاننىڭ ئىچىدە. يەنى 10 كۈنلۈكى رامزاننىڭ 20سىدىن كېيىن كەلگەن مەلۇم تاغ كېچىدە. بىز شۇ چاغنىڭ ئۆزىدە مانا مۇھەممەد ئەلەيھىسسالامغا مانا بىز ۋەھىينى باشلاشنى، يەنى چۈشۈرۈشنى نېمە قىلغان؟ باشلىغان دېگەن نېمە بار؟ ئايەت بار. ئانداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا رامزاننىڭكى، يەنى رامزان ئۇ چاغدا بولمىسىمۇ، لېكىن نېمە قىلىپ، شۇ ئايدا ئاللانىڭكى ئىلمىدا شۇ ئاي، شۇ رامزان ئېيى، شۇ ئاينىڭكى ئۆزىدە مۇشۇ غارى ھىراغا بېرىپ، مۇشۇ ئايرىم مۇشۇنداق ئىبادەت قىلغان بىر ھالەت رامزان ئېيىدا، يەنى ھازىرقى دەۋرىمىزدىكى ئېتىكاپ. مانا مۇشۇ ھالەت شۇ بولغان. شۇ ۋاقىت ئۆزىدە قۇرئانى كەرىم ئاندىن رامزان ئېيىدا، يەنى قەدىر كېچىسىدىكى ئۆزىدە رەسمىي مانا چۈشكەن. شۇنىڭدىن باشلاپ ئاندىكى قۇرئانى كەرىم شۇ چۈشكەن. شۇنىڭ ئۈچۈن قۇرئانى نېمىدە لەيلەتۇل قەدىرنىڭكى كاتتا بولۇشى، رامزان ئېيىنىڭكى بەك ئۇلۇغ بولۇشىدىكى سەۋەبى شۇ مانا مۇشۇ. ئەمدى ما يەردە ئوقۇ دەپ جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ يەردىچۇ بۇ گەپنى چۈشۈردى. ئەمدى ئوقۇ دېگەن قەرەئە، يەقرا، ئىقرا دېگەن گەپ بۇ مۇتەئەددى پېئىل. ئەمدى بۇ يەردە ئوقۇ، نېمىنى ئوقۇيدۇ؟ بۇ يەردە بۇ پېئىلنىڭكى ئۆزى مۇتەئەددىلىكنى قىلماي، بۇ يەردە ئوقۇش دېگەن گەپنىڭكى ئۆزىنى ئەمدى پەيدا قىل. سەن بۇرۇن ئوقۇمىغان بولساڭمۇ، ئوقۇيالمايدىغان، يازالمايدىغان بولساڭمۇ، بۇنىڭدىن كېيىن سەن ئەمدى نېمە قىلىسەن؟ ئوقۇيدىغان دېگەن ئىشنىچۇ ئەمدى قىلىسەن، ۋۇجۇدقا ئەچىقىسەن دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ چاغنىڭ ئۆزىدە كائىناتتا يەنە بىر ئۆزگىرىش بولغان. مانا ئۇ چاغقىچىكى ئىنسانلارنىڭكى، نېمە دەۋرىنىڭكى ئۆزىدە مانا ئاغزاكى ئىبارەت، ئاغزاكى مائارىپتىن ئىبارەت بولغان ئىلىم تەھسىل قىلىش ۋە ئۆگىتىش ئىشىچۇ مۇشۇنداقچۇ شەكىللەنگەن. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پەيغەمبەر بولۇش بىلەن بىرلىكتە، پەيغەمبەر ئەۋەتىش بىرلىكتە، شۇ دەۋردىن باشلاپ ئاندىن كېيىن مانا ئوقۇش ۋە ئوقۇتۇش ئىشى مانا ئايرىم نېمە قىلىپ، مۇشۇ ئىش شۇ شەكىللەندى دېگەن بىر خىل ئۆزگىرىش شۇ بۇ يەردە نېمە قىلغان، ئۇقتۇرۇلغان گەپ. ئانداق بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ھازىرقى دۇنيادا ھەممە ئادەم ئوقۇمىسا بولمايدۇ ئەمدى. ئوقۇمىسا بۇ ئۆزىنىڭكى ھېچقانداق بىر ئىشنى ئۇقمايدىغان بىر ھالەتكە كەلدى. ئەمما ئۇنىڭكى ئالدى ئۇنداقچۇ ئەمەستى. قانداق قىلدى؟ ئۆزى ئاڭلىغان نەرسە يەردە ئارقىلىق مۇشۇنداق نەسەبلىرىنى ياكى شېئىرلىرىنى مۇشۇنداق قىلاتتى. ئەمما ئوقۇش مەلۇم بىر جايدا بولسىمۇ، لېكىن ئومۇميۈزلۈك خاراكتېرلىكچۇ بولمىغان، دۇنيا خاراكتېرلىك. ئانداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ پەيغەمبەر بولدى، يەنى ئوقۇشنى ئەمدى سەن ۋۇجۇدقا ئەكەل. ۋۇجۇدقا ئەكەلگەن بۇنىڭدىن كېيىنكى پۈتۈن ئىشلارنىڭكى ھەممىسى ئىنسانلارنىڭ ئوقۇشى بىلەن بولىدۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ يەنە بىر تەرەپتىن. ئانداق بولغاندا بۇ يەردە سەن ئوقۇشنى ئىجاد قىل. يەنى ئوقۇشنى نېمە قىل؟ سەن ئۇنىچۇ پەيدا قىل دەپ مۇشتاقچۇ دېگەن. ياكى ئوقۇ دېگەن گەپنىڭ ئۆزى ئاگاھلاندۇرۇش، سەن بۇندىن كېيىن ئوقۇيدىغان ئادەم بولىسەن. ياكى ئوقۇيدىغان ئىشقا سەن تەييارلىق قىل دېگەن، بۇندىن كېيىن داۋاملىق ئوقۇيدىغان ئادەم بولىسەن دېگەنچۇ گەپ بولىدۇ. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ما ئەنە بىقارىئىن. مەن ئوقۇيالمايمەن. مەن ئوقۇغۇچى ئەمەس. مەن ئوقۇيدىغان ئادەمچۇ ئەمەس. مەن ئوقۇيالمايمەن. مەن بىر نەرسە يازالمىسام، يا بىر ئادەمنىڭ قېشىغا بېرىپ ئوقۇپ باقمىسام، ياكى ئاڭلاپ باقمىسام، مەن قانداق ئوقۇيمەن؟ مەن ئوقۇشنى قانداق قىلىمەن بۇنى؟ مەن ئۇنى قىلالمايمەن دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئۇندىن كېيىن سىقتى مېنى، تۇتتى مېنى دەيدۇ جىبرىئىل ۋە سىقتى مېنى. كىگىلەم سىقىپ، غەتتە دەيدۇ، ناھايىتى سىقىپ مۇشتاق قىلدى. ھەتتاكى يەتتى مەندىن جۆھد يەتتى. ناھايىتى ھېلىقى مۇشەققەت يەتتى، جاپا يەتتى. يەنى ئاشۇ سىقىپتى، تازا ھېلىقى تىنالماي، تاس قالغان، ئۆلگەن ئاشۇ ھالەتكىچە مۇشۇنداق جاپا، ناھايىتى ئېغىر بىر ئىشچۇ ماڭىچۇ يەتتى سىققاندىن كېيىن. ئاندىن كېيىن ئۇ ئادەم مېنى نېمە قىلدى؟ ئۇ پەرىشتە قويۇۋەتتى. قويۇۋېتىپ دېدىكى، ئىقرا دېدى يەنە. يەنە ئوقۇ دېدى. ئوقۇ دېگەندىن كېيىن دېدىم مەن، ما ئەنە بىقارىئىن، مەن ئوقۇغۇچى ئەمەس، مەن ئوقۇيالمايمەن. دېگەندىن كېيىن يەنە ما قېتىمما، ئەمدى ما ئۈچىنچى قېتىمدا، ئەمدى ما ئىككىنچى قېتىم بولدى، باشتا ئوقۇما ئىككى بولغان بولىدۇ. ما ئىككىنچى قېتىمدا. شۇنىڭ بىلەن جىبرىئىل ئەلەيھىسسالام مېنى يەنە تۇتتى، ئۇندىن كېيىن ئىككىنچى قېتىم مېنى سىقتى دەيدۇ. قاتتىق غەتتە ياقۇتى دېگەن قاتتىق چىڭ سىقتى. ھەتتاكى يەتتى ماڭا، ھەتتاكى يەتتى مەندىن. جۆھد يەتتى. يەنى جۆھد دېگەن مۇشەققەت، چىدىماسلىق يەتتى. يەنى چىدىيالمايدىغان بىر ھالەت ماڭىچۇ يەتتىكى، سىققانلىقتىن ھېچ ئامال يوق، مىدىرلىيالماي ياكى تىنالماي مۇشۇ ھالەتكە يەتتىم دېگەن گەپ. ئاندىن كېيىن ئۇ پەرىشتەنىڭ ئۆزى مېنى قويۇۋەتتى. قويۇۋېتىپ دېدىكى، نېمە دېدى؟ ئىقرا دېدى. يەنە ئۈچىنچى قېتىمدا. ئىقرا دېگەندىن كېيىن دېدىم مەن، ئوقۇ دېدى. دېگەندىن كېيىن دېدىم مەن، مەن ئوقۇغۇچى ئەمەس، مەن ئوقۇيالمايمەن. مەن ئوقۇشقا ئامالىم يوق، مېنىڭ قۇدرىتىم يوق، كۈچۈمچۇ يەتمەيدۇ. ئوقۇپ باقمىغان دېسەم. شۇ بىلەن ئۇ پەرىشتە مېنى يەنە تۇتتى. يەنە تۇتۇپ، ئاندىن كېيىن يەنە مېنى ئۈچىنچى قېتىم مېنى سىقتى. رەسمىي سىقىپ، ھەتتاكى يەتتى مەندىن جۆھد. يەنى شۇنداق ئېغىر بىر ئىش. يەنى شۇ چىدىيالمايدىغان، جۆھد دېگەن تاقەت دېگەن كۈچۈم يەتمەيدىغان بىر ھالەت ماڭا يەتتىكى، مىدىر-سىدىر قىلالمايدىغان ناھايىتى چىڭ سىقىۋەتتى. سىقىۋېتىپ، ئاندىن كېيىن ئۇ قويۇۋەتتىكى، قويۇۋەتتى مېنى دەيدۇ. قويۇۋېتىپ دېدىكى، سەن ئوقۇيالمىساڭ مانداق ئوقۇ. ئوقۇيدىغان مۇنداق بولىدۇ سېنىڭ ئوقۇشۇڭ. ئىقرا بىسمى رەببىكەللەزى خەلەق. توغرا، سەن ئوقۇيالمايسەن. مانا بىلىپ قېلىشىڭ كېرەك. ئوقۇ دەپ بۇيرۇق قىلساقمۇ نەچچە قاتار سەن ئوقۇيالمىدىڭ. ئوقۇيالمىدىڭ. ئانداق بولغاندىن كېيىن ئوقۇشنىڭكى ئۆزى، سەن ئۆزۈڭ ئوقۇمىساڭ، بۇرۇندىن نېمە قىلالمىساڭ، توغرا ئوقۇيالمايسەن. لېكىن ئۇ كىشىنىڭكى ئۆزى بىر قىلىق بولغاندىكىن، بىر ئىش بولغان بولغاندىكىن، سەن بۇ ئوقۇشنى نېمە بىلەن ئوقۇيسەن؟ مانا ئوقۇيسەن، سېنىڭكى رەببىڭنىڭكى ئىسمى بىلەن ئوقۇيسەن. كى ئۇ سېنى ياراتتى. سېنى ياراتقان رەببىڭنىڭكى ئىسمى بىلەن، ياردىمى بىلەن، ساڭا قىلغان ئىلتىپاتى بىلەن ئوقۇيسەن. ساڭا سېنىڭ رەببىڭ ئوقۇشقا ياردەم قىلىدۇ. مانا ساڭا ئوقۇيدىغان شارائىت ياكى ئەقىل ھوش، تەپەككۇر ھەممىنى جايىدا مۇشۇنداق قىلىپ بېرىدۇ. شۇ ئارقىلىق ئانا تىلىڭ ساق بولىدۇ، تىلىڭ ساق بولىدۇ، تىلىڭ ۋە ھاكازا ھەممە ساق بولىدۇ. شۇ ئارقىلىق ئاللانىڭ ياردىمى بىلەن ئوقۇيسەن. دېگەندەك سەن ئاللانىڭ ياردىمىسىز ھېچقانداق بىر نەرسە قىلالمايسەن. مانا ئوقۇشۇڭ كېرەك. دەيدۇ. مانا ئۇ زاتنىڭ ئۆزى ئىنساننى ئەلەقتىن نېمە قىلدى؟ ياراتتى. يەنى ئەلەقتىن، يەنى مەنىدىن نېمە قىلدى؟ ياراتقان، مانا شۇ زاتنىڭكى ياردىمى بىلەن سەن شۇ ئوقۇ. ئوقۇغىن سەن، ۋەرەببۇكەل ئەكرەم. ۋاھالەنكى سېنىڭ رەببىڭ نېمىدۇر؟ ئەڭ ئۇلۇغ زاتتۇر. يەنى ئوقۇ. ئوقۇ، بىكار تۇرما، ئوقۇ. يەنى بىر قېتىم ئوقۇ دەپ توختاپ قالما، يەنە ئوقۇ. ئوقۇمىساڭ بولمايدۇ. ۋە سېنىڭكى رەببىڭ ئەڭ نېمىدۇر؟ ئۇلۇغ بىر زاتتۇركى، ئۇ قەلەمگە نېمە قىلدى؟ ئۆگەتتى. ئەللەمە بىل قەلەم. قەلەمگە يېزىشنى نېمە قىلدى؟ ئۆگەتتى. ئەللەمەل ئىنسان ما لەم يەئلەم. ئىنسان بىلمەيدىغان نەرسىنىڭكى ئۆزىنى ئىنسانغا نېمە قىلدى؟ ئۆگەتتى. مانا ئۆگەتكەن بولغاندىكىن قەلەمگە يېزىشنى ئۆگەتتى. ئىنسانغا بىلمىگەن نەرسىنى ئۆگەتكەن مۇشۇ زاتنىڭكى مانا ئىسمى بىلەن، ياردىمى بىلەن ئاندىن كېيىن نېمە قىلىسەن؟ ئوقۇيسەن. دېمەك، بۇنىڭدىكى ئىش نېمە بىلەن بولىدۇ؟ ئوقۇش، قەلەم بىلەن. مانا يېزىش، سىزىش، مۇشۇ ئىشلار بىلەنچۇ بولىدۇ. بۇنىڭدىكى مائارىپ، يەنى دۇنيادىكى خەلقلەرنىڭ ئىشى، ئىنسانلارنىڭ ئىشى، مانا مۇشۇ شەكىلدە قەلەم بىلەن ئىنسانلار بىلمەيدىغان نەرسىنى ئۆگىتىش بىلەن مۇشۇنداقچۇ بولىدىغان گەپ. مانا مۇشۇ چوڭ بىر ئۆزگىرىش مانا كائىناتتىچۇ بولغان گەپ. مانا بۇرۇنقى دەۋردە ئۇنداق بولمىسىمۇ، ھازىر بۇنى باشلاپ مۇشۇنداقچۇ بولىدۇ. دېدى. دېگەندىكىن ھازىر دۇنيادا ھەممە يەردە قەلەمنى ئىشلىتىش ئارقىلىق مۇشۇنداق ئۆگىنىش ۋە مەكتەپ ھەر خىل نەرسە مۇشۇنداقچۇ بولۇپ كەتتى ئەمدى. مۇشۇنداق ئوقۇيسەن دەپ، مانا مۇشۇ بىرىنچى قېتىم مانا شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام غار ھىرادا تۇرغان ۋاقتى ئۆزىدە چۈشكەن قۇرئانى كەرىمنىڭكى 6000 نەچچە يۈز ئايەتتىن بولغان بىرىنچى ئايەت، مانا بەش ئايەت بىرىنچى قېتىم چۈشكەن. ئۇنىڭدىكى ئاندىن كېيىن تەدرىجىي، تەدرىجىي ھالەتتە شۇ چۈشكەن. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئايەتتىن پەيغەمبەر ئەلەيھىسسالام قايتتى، ھالىتىكى تىترەيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام يۈرىكى. يۈرىكى كۆپ، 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 كۆپ قورقۇپ، بۇ نېمىدۇ دەپ ئاشۇنداق نېمە قىلىدۇ؟ مانا قايتتى. شۇنىڭ بىلەن كىردى پەيغەمبەر ئەلەيھىسسالام خەدىچەنىڭ قېشىغا كىردى. ئۆزىنىڭ ئايالى. خەدىچەنىڭ قېشىغا كىرىپ دېدىكى، زەممىلۇنى، زەممىلۇنى. مېنى يۆلەپ، مېنى يۆگەڭلار، مېنى يۆگەپ قويۇڭلار. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. ئەمدى بۇ يەردە زەممىلۇنى دېيىشنىڭكى ئۆزى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قارىغان چاغنىڭ ئۆزىدە 25 ياش كىرگەن ۋاقتى ئۆزىدە توي قىلغان. 25 ياشتا توي قىلغان بولغاندىن كېيىن، ئاڭغىچە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى شۇ بالىلىرىنىڭ ئۆزى بىر قانچە ياشقىچۇ كىرگەن، 5-10 ياش، 10-15 ياش ئەتراپىغا. ئانداق بولغاندىن كېيىن شۇ ئېتىبار بىلەن بۇ يەردە زەممىلۇ دەپ جەمئىي كەلتۈرۈشنىڭ ئۆزى ياكى خەدىچەمنىڭكى ئۆزىگە زەممىلى دېمەي، بۇ مۇپرەت كەلتۈرمەس سەۋەبى شۇ. يەنى مېنى يۆگەڭلار، مېنى كۆپىگە ياكى يوتقانغا بىر نەرسە يۆگەپ قويۇڭلار، دېدى. شۇنىڭ بىلەن يۆگىدىلەر، ئۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالامنى نېمە قىلدى؟ يۆگەپ قويدى. ھەتتاكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ھېلىقى قورقۇنچلۇق ئەھۋالچۇ كېتىپ قالدى. شۇنىڭ بىلەن تۇردى. قورقۇنچ ئەھۋال كەتكەندىن كېيىن تۇردى پەيغەمبەر ئەلەيھىسسالام خەدىچە رەزىياللاھۇ تائالا ئەنھاغا قېشىغا شۇ تۇردى شۇنىڭ ئۈچۈن. ۋە خەۋەر بەردى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ خەدىچەگە يەنە خەۋەرنى شۇ بەردى. ئەمدى چۈنكى ئەر-ئايال مۇشتاقچۇ بولۇشى كېرەك. ئەمدى ئەر-ئايال ئەمدى مۇشتاق بولۇشى كېرەك. شۇڭا ئۆزى ئايالىغا دەۋاتىدۇ ئەمدى. خەۋەر بېرىپ دېدىكى، جەزمەن مەن قورقۇپ قالدىم، مېنىڭ نەپسىم قورقۇپ قالدى، ئۆزۈم قورقۇپ قالدىم. دەپتۇ. بۇ يەردە ئۆزۈم قورقۇپ قالدىم دېگەن گەپنىڭكى ئۆزىدە ناھايىتى جىق مۇشۇنداق ھېلىقى ئۆلىمالىرىمىزنىڭكى مۇشۇنداق بىر چۈشەندۈرۈشى بار. بۇ يەردە مەن قورقۇپ قالدىم دېگەننىڭكى ئۆزى. يەنى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام يەنى ۋەھىينىڭكى رەسمىي ئەمدى پەرىشتەنىڭ كەلگەنلىكىگە ئۇقسىمۇ. لېكىن يەنە بىر تەرەپتىن مۇشۇنداق ھېلىقى نېمە بولۇپ قېلىش، مەسىلەن، ساراڭ بولۇپ قېلىش ياكى بولمايدۇ، قورقۇنچنىڭ ئەھۋالى ھەددىدىن زىيادە مۇشۇنداق يۇقىرى بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ماڭا بىر ئىش بولۇپ قالامىكىن يا ئانداق بولۇپ قالامىدىكىن دەيدىغان، مانا مۇشۇنداق نېمە بولىدىغان گەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىشلارچۇ بولىدىغان گەپ. بولغاندىكىن شۇنىڭ بىلەن مەن ئۆز نەپسىدىن قورقۇپ قالدىم، ئۆزۈم زەرەر بىر ئىش قىلىپ قالامىكىن، يا جىن شەيتان، يا جىنلار مۇنداق قىلىپ قالامىكىن دېگەن گەپ. دېگەندىن كېيىن خەدىچەم دەرھاللىق شۇنداق دەيدۇ. كاللا، ھەرگىز ئۇنداق ئەمەس. سىز ئويلىغاندەك ئۆزىڭىزگە ئۇنداق خەتەرلىك بىر ئەھۋاللار يولۇقمايدۇ دەيدۇ. بىز ئەمدى ما ئەھۋالغا قاراپ ھازىر ئاددىي دەيمىز، لېكىن ئۇنداق ئەمەس. بۇ ۋەھىينىڭكى كېلىشىگە ئاجايىپ چوڭ بىر ۋەقە بولغان. بۇ نورمال بىر ئادەم بۇنى تەسەۋۋۇر قىلالمايدۇ. ھەم بىزمۇچۇ تەسەۋۋۇر قىلالمايمىز. شۇڭا بۇ ئەھۋالغا قاراپ مۇشتاق بولامدۇ دەيدۇ. توغرا، ئاشتاق بولىدۇ. بىر ئادەم بىر يەردە تۇرۇپ، بىر ئاۋاز كىرىپ، ئارقىدىن مۇنداق كىرىپ، ئۇنى ئۇقۇپ، ئۇنىڭدىكى كىيگىنى بىر سىقىپ ئاشتاق قىلسا، ھېچقانداق بىر ئادەمنى كۆرمىسە، بىر ئاۋازنى ئاڭلىسا، ئۇنىڭدىكى قانداق ھالەت بولىدۇ؟ مانا مۇشۇنداق ھالەتچۇ بولىدۇ. شۇنىڭ بىلەن خەدىچەم ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام تەسەللى بېرىپ، ياق، ئۇنداقچۇ بولمايسىز. ھەرگىز رەسۋا بولمايسىز، قەسەم ئاللاغا. مانا سىزنى ئاللا تائالا مەڭگۈ ئاللا بىلەن قەسەمكى سىزنى رەسۋا قىلمايدۇ. سىزنى رەسۋا قىلمايدۇ دەپ رەسمىي پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قانداق ئىكەنلىكىنى مەن ئايالى ئۈچۈن بىلگەن. نېمىشقا دېسە، جەزمەن سىز ھەر ئاينا ئۇلايسىز سىز نېمىگە؟ رەھىمگە. يەنى رەھىمگە ئۇلايسىزكى، سىزنىڭكى تۇغقانلىرىڭىزغا، مانا ئاكا-ئىنىڭىز، ئاچىسىڭىز بولمىسىمۇ، قالغان تۇغقانلىرى بار، تاغاچىلىرى، تاغاكىلىرى، چوڭ دادىلىرى، مانا مۇشۇ تۇغقانلىرى بار. مانا مۇشۇ تۇغقانلىرىغا ئۇلار سىزگە شۇنداق ئەسكىلىك قىلىپ تۇرسىمۇ، سىز ئۇنىڭغا نېمە قىلىسىز؟ مانا ئالاقىنى شۇ ئۇلايسىز. يوقلاپ تۇرىسىز، كۆرۈشۈپ تۇرىسىز، ئەھۋالىدىن شۇ خەۋەردار ئېلىپ شۇ تۇرىسىز. ۋە مانا ۋە تەسدىقۇل ھەدىس. ۋە راستچىل دەيسىز نېمىنى؟ سۆزنى. سۆزىڭىز راستچىل. سىزنىڭكى ھېچقانداق ۋاقتىڭىزدا پەيغەمبەر بولۇشنىڭ ئالدىدىكى گەپ مانا. مانا سىز ھەرقانداق ۋاقتىڭىزدا يالغانچى گەپ قىلمايسىز. سىز راستچىل. ۋە كۆتۈرىسىز نېمىنى؟ ئېغىرچىلىقنى. مانا ئۆزىڭىزدىكى ئائىلىنىڭكى نېمىسى ئېغىرچىلىقلىقى ۋە ئۇنىڭدىن باشقا شۇ جەمەت، شۇ كىشىلەرنىڭكى ئۇ بىر نەرسە بولۇپ كەلدى، مانا نەرسە بولۇپ كەلدى دېسە، ھە ماقۇل، مەن قىلىشىپ بېرەي دەپ، ئۇنىڭكى دەردىگە دەرد بولۇپ، مۇشۇنداق نېمە قىلىسىز سىز ئۇنى، مېنىچۇ، ئۇنىچۇ كۆتۈرىسىز. ۋە سىز كەسىپ قىلىپ بېرىسىز تېخى مەدۇم ئادەمگە. يەنى قولىدا يوقسۇل، ئاشۇنداق ئادەمنىڭ ئۆزىگە ئۆزىڭىز كەسىپ قىلىپ تېپىپ، پۇلنى بېرىپ، ئۇنى ياردەم قىلىپ، مۇشۇنداقچۇ قىلىسىز. ۋە ئۇنىڭدىن باشقا سىز مېھمان قىلىسىز، مېھمان بولماقچى بولغان كىشىلەرنى. مانا ئۆيىڭىزگە يا ئەتراپىڭىزغا بىر ئادەم كەلگەن بولسا، مانا سىز قانداق قىلىسىز، ئۇنىڭغا مېھمانچۇ قىلىسىز. ۋە نېمە ئىشىمتى ئانداقچۇ دېمەيسىز. ۋە يەنە ياردەم قىلىسىز سىز، مانا ھەقنىڭكى ھاۋالىسىلىرىگە. يەنى بىر ھەقنىڭكى ئۆزى تۇرغان، بىر ھەقىقەت تەرەپ تۇرغان بىر كىشى بولغان بولسا، ئۇنىڭكى ئۈستىگە مۇشۇنداق ناۋائىب، يەنى ھەر خىل ھادىسە، قىيىنچىلىق، ئاشۇنداق مۇسىبەت، ئاشۇنداق مۈشكۈل ئەھۋاللار بولغان بولسا، سىز مانا شۇ ھەقنىڭكى ئاشۇ مۈشكۈل ئەھۋاللارنىڭ ئۈستىدىن غەلىبە قىلىش ئۈچۈن سىز نېمە قىلىسىز؟ ئۇنىڭغا ياردەمچى قىلىسىز. مانا مۇشۇنداق قىلغانلىقى ئۈچۈن ئاللا تائالا سىزنى ھەرگىز رەسۋا قىلمايدۇ. سىزنى نېمە قىلىدۇ؟ رەسمىي ئالىي، ئېھتىراملىق ئىنسان قىلىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ما خەدىچەم ئاشتاق نېمە قىلغان؟ تەسەللىچۇ بەرگەن. يەنى دېمەك، مۇشۇنداق بولۇشنىڭكى ئۆزى بىر ئىنسانلارنىڭكى ئەسلى ئالىيجانابلىق. مانا بۇ ئەخلاقنىڭكى ئاساسەن ئانا، مانا مەنبەسى مۇشۇندىن كېلىپ چىقىدۇ. بۇ ئەخلاق مۇشۇ يەردىن چىقىدىغان گەپ. ئەخلاق مۇشۇ يەردىن چىققاندىن كېيىن، دېمەك، مۇشۇ ئىشنى قىلغان ئادەمنىڭكى ئۆزى نېمە دېگەن گەپ بولىدۇ؟ بۇ ياخشى ئادەمكەن، ئوبدان ئادەمكەن دېگەنلىكىنى شۇ بىلدۈرىدۇ. مەيلى مۆمىن بولسۇن، مەيلى مۇسۇلمان بولسۇن. ئەمدى مۇسۇلمان بولمىسىمۇ، ئۇ ئىمان بولمىغان ئېتىبارى بىلەن بىز ما تەرىپىگە قاراپ مانى ياخشى دەيمىز، ئەمما ئۇ ياخشى بولمايدۇ، چۈنكى ئىمان بولمىغاندىن كېيىن. ئەمما ما قىلىقنىڭكى ئۆزى ئىنسانىيەتنى ئىنسان قىلغان، ئىنسانلىق دەرىجىگە ئەچىققان مانا مۇشۇ ئاساس نەرسە نېمە؟ مۇشۇ نەرسىلەر. مۇشۇ نەرسە شۇ ئۇ. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئېلىپ باردى دەيدۇ. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنى خەدىچە ۋەرەقەت ئىبن نەۋفەل دېگەن ئادەمنىڭ قېشىغا ئاپاردىكى، خەدىچە رەزىياللاھۇ تائالا ئەنھانىڭكى تاغىسىنىڭكى ئوغلى ئىدى. يەنى ئۇ تاغىسىنىڭ ئوغلى ئىككىسى نەۋرە ئىكەن. شۇ يەرگە ئاپىرىپتۇ. ئەمدى بۇ ۋەرەقەت ئىبن نەۋفەل دېگەن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە يەھۇدىي بولۇپ، يەھۇدىي بولغان ئادەم ئۆزى شۇ تەۋرات، ئىنجىلنى ئوقۇيدىغان، شۇ چاغدىكى ئۆزگىرىپ كەتكەن ئىنجىللار بولسىمۇ، شۇنى ئوقۇيدىغان ھەم ئەرەبلەرگە ئەرەبچىلىك تەرجىمە قىلغان بىر ئادەمكەن. دېدى، ئېلىپ كېلىپ، ھېلىقى نەۋفەل، ۋەرەقەت ئىبن نەۋفەلنىڭ قېشىغا، دېدى، خەدىچە شۇ ۋەرەقىگە، يابنە ئەممى، ئەي تاغامنىڭ ئوغلى، ئەمەلىيەت تاغىسىنىڭ ئوغلى ئەمدى، ئۇ نەۋرە بولغاندىن كېيىن، ئىسمە مىن ئىبنى ئەخىك، سەن ئاڭلىغىنسەن، سېنىڭ قېرىندىشىڭنىڭكى ئوغلىدىن. دەيدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بۇ ۋەرەقىنىڭكى ئۆزى قېرىنداش ئەمەس. ئەمدى بۇ ئۈچىنچى، تۆتىنچى، بەشىنچى بابىسىدا بۇ تۇتاشسىمۇ. لېكىن ئەمدى شۇ تەرەپتىن قاراپ يا قېرىنداش دېدىمۇ، بەلكىم قېرىندىشى دەپتۇ ئەمدى. قېرىندىشىنىڭكى ئوغلىدىن سەن نېمە قىلغىن، بىر گەپ ئاڭلاپ باق، بىر ئىش بوپتۇ، دېدى. دېگەندىن كېيىن مانا ئۇ ئادەمگە پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋەرەقە دېدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، يابنە ئەخى، ھەي، نېمە، قېرىندىشىنىڭ بالىسى، مازا تەرا. نېمە كۆرىسەن؟ نېمە ئىش بولدى؟ دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن بۇ ۋەرەقىگە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا خەۋەر بەردى، ئۆزى كۆرگەن نەرسىنى بەردى، خەۋەر بەردى. مەن مۇشتاق بولدۇم، ئۇندىن كېيىن ھەيران بولدۇم، مۇشتاق قىلدىم، مەن بىر قانچە تۇردۇم، ئۇندىن كېيىن كەلدىم، مۇشتاق بولدى، مەن مۇشتاق، مۇشتاق، مۇشتاق بولدى، مۇشتاق بولدى دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن دېدى ۋەرەقە. مانا بۇ بىر، ئۇ نېمىدۇر؟ نامۇستۇر. نېمىدۇر ئۇ؟ يەنى نېمە بۇ؟ پەرىشتەدۇر. بۇ بىر نامۇستۇركى، چۈشۈرۈلدى بۇ نامۇس مۇسا ئەلەيھىسسالامغا. مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا چۈشۈرگەن نامۇسكە نېمە؟ جىبرىل چۈشۈرگەن. سېنىڭ قېشىڭغا جىبرىل كېپتۇ. مۇسا ئەلەيھىسسالامغا چۈشكەن مۇشۇ نامۇسنى ئېلىپ، يەنى تەۋراتنى ئېلىپ، مانا مۇشۇ جىبرىل مۇشتاق كەلگەن. ئاشۇ پەيغەمبەر شۇكەن. يا لەيتەنى دەپ ئاندىن كېيىن، سەن پەيغەمبەر بولىدىكەنسەن دېگەن گەپ. شۇنىڭ بىلەن بۇ ئادەم دەپتىكىن، يا لەيتەنى فىھا جەزەئەن، لەيتە ئەكۇنە ھەييەن دەپ شۇنداق دېدى. يا لەيتەنى، يا، ئەمدى بۇ يەردە يا لەيتەنى يا مۇھەممەد دېگەن گەپ، بۇ يەردە مۇنادا مەھزۇپمۇ دەيدۇ. يا بولمايدۇ، يانىڭكى ئۆزى تەنبىھ. سەن دىققەت قىل دېگەن گەپ. لەيتەنى، ھەي مۇھەممەد، كاشكى مەن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مەن جەزە بولسام، يەنى ياش بىر يىگىتچۇ بولسام، ياكى كۈچلۈك بىر ھالىتىمچۇ بولغان بولسا، دەپتۇ. ياكى بولمايدۇ، يانىڭ ئۆزى تەنبىھ دېسەك، ھەي، دىققەت قىل، كاشكى مەن شۇ پىيانى دېگەن پەيغەمبەرلىك بولغان ۋاقتىڭنىڭكى ئۆزىدە، سەن ھازىر پەيغەمبەر بولىدىكەنسەن، يەنى مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مەن نېمە بولغان بولسام، مەن جەزە، يەنى مەن ناھايىتى ھېلىقى كۈچلۈك، مەن نەۋەر، مەن مۇشتاق نېمە قىلغان بولسام، بولسامكىنە. يا لەيتەنى ئەكۇنۇ ھەييەن، كاشكى مەن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مەن تىرىك بولغان بولسامكىنە. دەپ شۇنداق دەپتۇ. بۇ ئادەم قارىغان چاغدا بەك ئۆلۈپ كېتەي دەپتۇ، قارىغان چاغدا ياشىنىپ قالغان ئادەمكەن. چۈنكى تىرىك بولغان بولسام، تىرىك ھايات بولغان بولسامكەن. نېمىشقا؟ چۈنكى سېنى قوۋمۇڭ مانا شۇ تۇغۇلغان يۇرتۇڭدىن ئۆزى چىقىرىۋالدى دېمەسمۇ؟ دۈشمەنلىك قىلىپ. دېگەندىن كېيىن پەيغەمبەر ھەيران قالدى دېگەن. ئەۋە مۇخرىجىيەھۇم، ئايا ئۇلار مېنى چىقىرامدۇ ئۇلار؟ مېنى مۇشۇ تۇغۇلغان ئۆزۈمنىڭ ئاتا-ئانام، بوۋامدىن كەلگەن يۇرتنىڭ ئۆزىدىن ھايداپ چىقىرىۋاتامدۇ مېنى؟ دەپ شۇنداق دەيدۇ. دېگەندىن كېيىن دەيدۇ ئۇ ئادەم، ھە، چىقىرىۋالدى سېنى. چۈنكى جەزمەن شەن كەلمىدى ھېچقانداق بىر ئادەم ھەرگىز ئانداق بىر نېمەسى ئوخشاشكى كەلدى، ئېلىپ كەلدىڭ سەن ئۇنى. سەن ئېلىپ كەلگەن نەرسە بار، ئەنە ۋەھىي، يەنى پەيغەمبەرلىك ۋەزىپە. مەن مۇشۇ نەرسىنى تارىخ بىلەن ھېچقانداق بىر كىشى كەلمىدى. مېگەرلا كەلگەن بولسا، ئۇنى نېمە قىلدى؟ دۈشمەن كۆردى. بۇ قانۇنىيەت. چۈنكى بۇ ئادەم تەۋرات ۋە ئىنجىلنى، تەۋرات ئوقۇغان يەرنىڭ ئۆزى ئىنجىلنى زادى بىلىدۇ، قانچە خىل بولسىمۇ. بۇنى قاراپ، مانا ئاشۇ تەۋراتتا يېزىلغان، ئىنجىل ئۆزگىرىپ كەتكەن، ئىنجىلدا يېزىلغان بولسىمۇ، بەزى پەيغەمبەرلەرگە كەلگەن ھەر خىل قىيىنچىلىق، ئاشۇنداق مۇسىبەت ئەھۋاللار يۇرتىدىن، مەسىلەن، ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ يۇرتىدىن سۈرگۈن قىلىنغان ۋە ئۇنىڭدىن باشقا يۈسۈپ ئەلەيھىسسالام، ھەممىنى ئۈچۈن بۇ ئۈچۈن بىلىدىغان گەپ. بىلگەندىن كېيىن، مانا بۇ نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە سۈرگۈن قىلىپ چىقىرىدۇ. ھەممە ئادەم دۈشمەن كۆرىدۇ. يەنى پەيغەمبەرنى دۈشمەن كۆرۈپ، پەيغەمبەرلەرنىڭ قانداق قىلغانلىقىنى بىز بىلىمىز يەنى. مۇشۇنداق دۈشمەنچى كۆرۈلىدۇ. بۇنى سەنمۇ شۇ دۈشمەن كۆرۈپ، شۇنى چىقىرىۋالدى سېنى دەيدۇ. ۋە ئىن يۇدرىكنى، ئەگەر مېنى سېنىڭكى كۈنۈڭ مېنى تاپقان بولسا، مەن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر بولۇپ، ئاشۇنداق ئىشلار قىلىپ مېنى تېپىپ، مەن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ھايات بولغان بولسام، ئەنسۇركە نەسرەن مۇئەززەرەن. مەن ساڭا ناھايىتى كۈچلۈك، قاتتىق بىلەن ياردەمچى قىلاتتىم. ناھايىتى شىددەت، مۇئەززەر، كۈچلەندۈرۈلگەن بىر ياردەم، ئاجايىپ ياردەم قىلاتتىم مەن. كاشكى مەن بىر ھايات قالغان بولسامكىنەن، دېدى. ئاندىن كېيىن مانا سۇممە لەم يەنشە. ئاندىن كېيىن تۇغمىدى ۋەرەقەتۇ دەۋلە، شۇكى ۋاپات بولۇپ كەتتى دەيدۇ. ۋاپات بولۇپ كەتتى. ما گەپنى دەپ ئۇزاق قالماي ئۆلۈپ كېتىپتۇ. ۋە توختاپ قالدى ۋەھىي. مانا قۇرئانى كەرىمنىڭ باش تەرىپىدىكى بەش ئايەت چۈشكەندىن كېيىن ئىقرادىن توختاپ كەتتى. ما گەپنى ۋەرەقەتنى ئاڭلاپ، ئۇنى قىلغاندىن كېيىن. بىر مۇددەت نېمە قىلىپ قالدى؟ توختاپ قالدى. توختاپ قالغاندىن كېيىن 3 يىل، بەزىلەر دەيدۇ، شۇ 3 يىل ئەتراپىدا. مانا مۇشۇنداق بولىدۇ ئەمدى. 3 يىل ئۆتىدۇ، ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن سۈرە مۇزەممىلدىن باشلاپ ئاندىن كېيىن ئايەتلەر نېمە قىلىدىغان گەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا چۈشىدىغان شۇ گەپ ئەمدى. مۇتتەپەقۇن ئەلەيھ. ئەمدى بۇ، مانا ۋەھىينىڭكى قانداق كېلىش جەريانى بۇ يەردە شۇ سۆزلەپ بەردى. ۋە زىيادە قىلدى ئىمام بۇخارىي، ھەتتاكى مانا شۇ نېمە ئۆلدى، يەنى ۋەرەقە. ئاندىن كېيىن ۋەھىي توختاپ قالدى، ھەتتاكى غەم قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئانداق بىر نەرسىكى مانا يەتتى بىزلەرگە، بىزگە يەتكەن نەرسىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام غەم قىلدى، بىر غەم قىلماقنىڭكى ئۆتۈپ كەتتى. مانا شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ غەمدىن بىر قانچە قېتىم مۇشۇنداق غەم قىلىپ، مانا ئاشۇنداق نېمە قىلغان، ئاشۇنداق ئىشلارچۇ بولغان. مانا ئاشۇنداق ئىشلار بولۇپ، نېمىشقا بۇنداق غەم قىلىپ، مۇشۇ غەم ئۆتۈپ كەتكەن قەدەر، يەنى ئاشۇ داۋاملىق غەم قىلىپ، بۇ قانداقتۇ دەپ ئىچى پۇشۇپ، بىر خىل مۇشۇنداقچۇ بولغان. مانا كەينى تەرەپتە لازىمكى تاشلىغاي ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنى تاغلارنىڭكى چوققىسىنىڭكى بېشىدا. ئۆزۈمنى تاغنى چۆپپە چىقىپ، مۇشۇنداق ئۆزۈم ئېتىپ ئۆلۈۋالسام قانداق بولار دېگەن مۇشۇ ھالەت شۇ كەلگەن. شۇنداق غەم قىلىپ كەتكەن. پەس ھەر ۋاقىتتاكى تاپسا، پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنى كەلسە، تاغنىڭكى چوققىسىغا كەلسە، تاشۇكى تاشلىغان پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى شۇ تاغدىن. تاغدىن ئەمدى ئۆزۈم، ئۆزى كېلىپ تاشلاي ئۆزۈمنى دەپ ئاشۇنداق قىلغان ۋاقتىمىزدا ئاشكارا بولدى. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا جىبرىلچۇ ئاشكارا بولدى. يەنى كەلدى. كېلىپ دەيدىكى، يا مۇھەممەد، جەزمەن سەن ئاللانىڭكى ئەلچىسىدۇرسەن ھەقىقەتەن. دەپ مۇشۇنداق دەيدۇ. مۇشۇنداق دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن مانا شۈك تۇرۇپ قالدى. شۇ گەپنىڭ جەھىتىدىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ جەھش، يەنى ناھايىتى غەمكىن، ئاشۇنداق بولۇشى ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى نەپسىچۇ ئارام ئالاتتى. يەنى شۈك تۇرۇپ قالدى. شۇڭا ئۇ ئىشلارچۇ بولمايتتى. ئۇنداق ئىشلارچۇ بولمايتتى. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىرىنچى ئاشۇ پەيغەمبەر بولۇپ، بەش ئايەت چۈشكەندىن كېيىنكى بولغان ئەھۋال ھەم مۇشۇنداقچۇ بولغان. مۇشۇنداق بولۇپ، ئۆزى تىت-تىت بولۇپ، مۇشۇنداق قىلالماي، ئۆزى ناھايىتى بىر خىل ھالەت بولۇپ، ئاندىن كېيىن مۇشۇنداقچۇ بولغان. بۇنداق بولۇشتا جىق ھېكمەت ھەم پايدىچۇ بار ئەمدى. بۇنى ئۆلىمالىرىمىز دەيدۇ ئەمدى. يەنە جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن جابىر رەزىياللاھۇ تائالا ئاڭلىدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن ھەدىس بايان قىلىپ بېرىدۇ، ۋەھىينىڭكى توختىشىدىن. يەنى ئىقرانىڭكى بەش ئايەت چۈشكەندىن كېيىنكى ئەھۋاللارنى پەيغەمبەر ئەلەيھىسسالام سۆزلەپ بېرىپ شۇنداق دەيدىكەن، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. شۇ ئارىدىكى مەن مېڭىۋاتىتتىم دەيدۇ. شۇ مەككىنىڭكى يوللىرىنىڭ ئىچىدە. مەن ئاڭلىدىم، مەن ئاسمان تەرەپتىن بىر ئاۋاز ئاڭلىدىم. ئاڭلىسا ئاڭلاپ، شۇڭا مەن كۆزۈمنى كۆتەردىم. شۇنداق كۆتۈرۈپ قالسام، شۇنداق قالسام، ھېلىقى پەرىشتەكى كەلدى ماڭا، غارى ھىرادا. ھىرادا قالغان كەلگەن پەرىشتە شۇكەن دەيدۇ. ئولتۇرۇپتۇ دەيدۇ. مانا ئاسمان زېمىننىڭ ئارىلىقىدىكى كۇرسىدا ئولتۇرۇپتۇ دەيدۇ. يەنى شۇنداق ئولتۇرغان نەرسە شۇنداق ئولتۇرۇپچۇ كەلدى دەيدۇ. بەس ئاندىن كېيىن يەنە قورقۇپ كەتتىم مەن. بۇ، شۇ يەنە پەرىشتەنىڭ ئۆزى بىر قورقماقلىقى. ناھايىتى مەن قورقۇپ كەتتىم. بۇ يەردە شۇ مەن قورقۇپ كەتتىم. بۇ يەردە ئىجتىئاس دەيدۇ. يەنى ئىجتىئاس دېگەن گەپنىڭ ئۆزى نېمە؟ بۇ يەنە قورقۇپ كەتتى دېگەن گەپ. ھەتتاكى مەن مايىل بولدۇم مەن زېمىنغا دەيدۇ. زېمىنغا يەنە مايىل بولدۇم، قورقۇپ كېتىپ، زېمىنغا بېرىپ، قورقۇپ تاس قالدىم، يىقىلىپ چۈشۈپ مۇشۇنداق قىلغىلى. شۇڭا كەلدى مېنىڭ ئەھلىمگە. مېنىڭ بالىۋاقىمغا يەنە كەلدىم دەيدۇ، ئىككىنچى قېتىمكى گەپ. شۇنىڭ بىلەن دېدىم مەن كېلىپ، زەممىلۇنى، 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 زەممىلۇنى دېدىم. مېنى يۆگەپ قويۇڭلار، مېنى يۆگەپ قويۇڭلار دېدىم. ھەمماقۇل دەپ ئۇلار مېنى شۇ يۆگەپ قويغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئاللا تائالا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن تۆۋەنكى ئايەتنى نېمە قىلغان؟ چۈشۈرگەن. يا ئەييۇھەل مۇددەسسىر، قۇم فەئەنزىر، ۋە رەببەكە فەكەببىر، ۋە سىيابەكە فەتەھھىر، ۋە رۇجزە فەھجۇر دېگەن ما ئايەت نېمە قىلغان؟ چۈشكەن. ھەي مۇددەسسىر، ھەي يۆگىلىۋالغۇچى ئادەم. قوپ! ئەمدى قوپ دېگەننىڭ ئۆزىدىن، ئەمدى ئەمەلىيەتتە يېتىۋالغان يەردىن قوپ، ھەم ئەمدى بۇنىڭدىكى باشقا بىر ئىشقا نېمە قىلغىن؟ قوپ. سەن پەيغەمبەر بولدۇڭ. فەئەنزىر. ئەمدى نېمە قىلغىن؟ مانا كىشىلەرنىڭكى ئۆزىنى ئاللانىڭكى ئازابىدىن شۇ ئاگاھلاندۇر. ۋە رەببەكە فەكەببىر. سېنىڭ رەببىڭگە نېمە قىل؟ تەكبىرچۇ ئېيت. ۋە سېنىڭ كىيىمىڭنى نېمە قىل؟ پاكىزلا. ۋە رۇجزە فەھجۇر. مانا ئەسكى، يامان، مۇنداق كەمسىز ھەرىكەتلەرنى سەن نېمە قىل؟ ئەمدى تەرك ئەت. ھەرگىز ئۇنداق بىر ئىشنى چۇ قىلما. دېگەن، مانا مۇشۇ ئايەت نېمە قىلغان؟ ئىككىنچى قېتىم چۈشكەن. ۋەھىي توختاپ، ئىككىنچى قېتىم چۈشكەن ئايەتچۇ مانا مۇشۇ. ئاندىن كېيىن قىزىپ كەتتى دەيدۇ ۋەھىي. مانا مۇشۇ مۇددەسسىر چۈشكەندىن كېيىن ۋەھىي ئارقىمۇ-ئارقا مانا قىزىپ كېتىپ، ئاندىن كېيىن ئارقىمۇ-ئارقىچۇ كەلدى بۇ ۋەھىي دەيدۇ. ئارقىمۇ-ئارقىچۇ مۇشتاقچۇ كەلگەن دەيدۇ. يەنە ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، شۇنداق جەزمەن ھارىس ئىبن ھىشام سورىدى، بۇ ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم سورىدى، سوراپ دېدىكى، يا رەسۇلۇللا، سىلىگە ۋەھىي قانداق كېلەتتى؟ دەپ سورىدى. سورىغان ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئەھيانەن، بەزى ۋاقىتتا كېلىدۇ ماڭا قوڭغۇراقنىڭكى ئاۋازى ئوخشاش. جىرىڭ، جىرىڭ، جىرىڭ قىلغان بىر قوڭغۇراقنىڭ ئاۋازى بار. مانا شۇ ھايۋاننىڭ بوينىغا ئېسىپ قويىدىغان، مانا مۇشۇنىڭغا ئوخشاش كەلتى. جاڭ، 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 جاڭ كەلتى. بۇ ماڭا بەك نېمە ئىدى؟ ماڭا بەك ئېغىر كەلدى دەيدۇ. بىر ۋەھىينىڭكى بۇ ماڭا بولغان ئەڭ ئېغىرسى ئىدى. ئەڭ نېمە ئۇ ئېغىرتى. چۈنكى جىرىڭ جىرىڭ قۇلاقنى ئاغرىتىپ، ئاشۇ نېمە دېگەنلىكىنى ئۇ چاغ تازا بىلىپ بولالماي، ئۇ چاغ مۇشۇ ھالەتكە كەلگەندىن كېيىن، ئانىڭ ئىچىدىكى نەرسىنى بىلىۋېلىش، ئۇقۇۋېلىشتا ناھايىتى بەك جاپالىق، مۇشتاقچۇ كېلىتى دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن مەندىن، مانا ئۇ ۋەھىي نېمە قىلدى، ئۇ چاغدا ئۈزۈلدى. يەنى كېلىپ ئاندىن كېيىن جاراڭ جاراڭ كېلىپ بىر نەرسە دەپ، يەنى ۋەھىي نېمە قىلدى، مۇشتاقچۇ ئۈزۈلدى. ۋە جەزمەن ئاندىن كېيىن شۇ كەلگەن شۇ ۋەھىينىڭ ئۆزىدىن ئانداق بىر نېمەسى دېدى. شۇ ھېلىقى پەيغەمبەر دېگەن، شۇ ھېلىقى پەرىشتە دېگەن نەرسە مەن نېمە قىلىمەن، نېمە قىلدىم، چاقى ئۇنى قاچىلىۋالدىم. مەن ئۇ قاتقانلىقى ئاپتوماتىك ھالدا قەلبىمدە ئاشۇنداق بىر نەرسە رەسمىي مانا نېمە بولدى، ئۇ چاغدا پەيدا بولۇپ، ئىلىم، مەرىپەت، يەنى ۋەھىي ئۇ چاغدا شۇ ئورۇن ئالاتتى. يەنە بەزى ۋاقىتتا سۈرەت كەلدى ماڭا پەرىشتە. بىر ئەر كىشى تەرىقىسىدە. بىر ئەر كىشى شەكلىدە كېلەتتى. ئۇندىكى ئۇ ئادەم ماڭا شۇ گەپ قىلدى، گەپ قىلغاندىن كېيىن ئۇ چاغدا دېگەن نەرسە مەن قاچىلىۋالدىم. كۆڭلۈم ئاپتوماتىك ھالدا تۇرۇپ چۇ قالدى. دېدى ئايشە. ۋە جەزمەن كۆردۈم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى چۈشىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋەھىي، مېنى سوغۇق، ناھايىتى قاتتىق كۈنلەردىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭغا ۋەھىيچۇ چۈشتى. ئاندىن كېيىن شۇ ۋەھىي پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ئايرىلىپ كەتتى. ۋە جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بېقىنى ھەر ئاينى ئاقتۇرتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بېقىنى نېمىنى؟ پېشانىسى، تەرنى. ئاش ناھايىتى قاتتىق سوغۇقنىڭ ئۆزىدىن ۋەھىي چۈشسە، ئاشۇ پېشانىسىدىن، تەرچە پېشانىسىنىڭ ئۆزىدىن تەرچە چىپ، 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 چىپ قىلىپ كەتتى. دەيدۇ. دېمەك، يەنى جىسمانىي تەرەپتىمۇ روھنىڭكى ئۆزى جىسىم بويىچە تەسىر قىلدى. تەسىر قىلىپ، چۈنكى بەك ئېغىر نېمە بولغاندىن كېيىن، بۇ نۇر مۇشۇنداق نەرسە بولغاندىن كېيىن، بۇنىڭغا، بۇنىڭ تەسىرى ئۇچراپ، ئاشۇ كىشىنىڭ ئۆزى ئادەم تەرلىمەيدۇ. مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزى تەرلەپ مۇشۇنداق چوقۇپ كېتىدۇ دەيدۇ. ئۇبادە ئىبن سامىت رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئۇبادە. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى چۈشسە پەيغەمبەر بىر ۋەھىي، مانا كەرۇبە لىزالىكە، دەيدۇ. مانا ناھايىتى، مانا ئېغىر كەلتى، بۇ، مانا كۇربەت بولدى. يەنى ئېغىر بىر ئىش بولدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئىش. مانا شۇ كۇربەت، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا شۇ ئىش، ئاشۇنىڭ جەھىتىدە كۇربەت بىر ئىش بولدى، ناھايىتى ئېغىر بىر ئىش بولدى. ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ يۈزى نېمە قىلىپ كەتتى؟ تەرەببەدە، رەبەدە دەيدۇ، ئۆزگىرىپ كەتتى. يەنى نورمال ھالەتتىكى يۈزى چۈ باشقا ھالەتتە ئۆزگىرىپ كەتتى. يەنە بىر ھالەتتە مانا پەس قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ بېشىنى ۋە ئەسھابلىرىمۇ ئۆزىنىڭ بېشىنى نېمە قىلدى؟ پەسچۇ قىلدى. يەنى بۇرۇنقى ھالەتتە بۇنداق قاراپ تۇرمايتتى. پەس ئۇ ۋاقىتتا تىلاۋەت قىلىنسا، ئۇ چاغ ئۆزىدىن پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن. ھە، پەيغەمبەر ئەلەيھىسسالام تىلاۋەت قىلىنىپ، يەنى تىلاۋەت، يەنى يوقىلىپ، بىلەمەن ئۇتلىيە. تەلا يەتلۇ دېگەن گەپ، تىلاۋەت قىلدى دېگەن گەپ، ئەتلا دېگەن يوق قىلدى، تىلاۋەت يوق قىلدى دېگەن گەپ. يەنى تىلاۋەت قىلىش يوقالسا پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن، يەنى شۇ ھېلىقى پەرىشتەنىڭكى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوقۇپ بەرگەن بۇ ۋەھىينىڭ ئۆزى نېمە قىلسا، ئۇ چاغ يوقالغان ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ بېشىنى شۇ كۆتۈردى. مانا ۋەھىينىڭكى كېلىشىنىڭكى جەريانى مانا مۇشۇنداقچۇ ئىدى، دەيدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.